أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب صلاة الضحى في السفر. بۇ چاشۋاق نامىزىنىڭكى ئوقۇشنىڭكى بايانىدۇر. سەپەردە، يەنى بىر ئادەم سەپەر قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا چاشۋاق نامىزىنى ئوقۇشنىڭكى بايانى. يەنى چاشۋاق نامىزىنى ئوقۇمدۇ، ئوقۇمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە يەھيا، يەھيا بولسا شۇبىدىن، شۇبە بولسا مانا تەۋبىدىن، تەۋبە بولسا مۇۋەررەختىن. دېدى مۇۋەررەخ، دېدىم مەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇماغا، ئايا، ئوقۇمسەن، چاشۋاق نامىزىنى ئوقۇمسەن؟ دەپ سورىدىم. سورىسام، ئىبن ئۆمەر دېدىكى، ياق، ئوقۇمايمەن، دېدى. دېگەندىن كېيىن يەنە دېدىم، ئۆمەرچۇ ئۇنداق بولسا، دېسەم، دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ياق، ئىبن ئۆمەرمۇچۇ نېمە قىلمايتتى، ئوقۇمايتتى. ئۇنىڭدىن كېيىن دېدىم، ئەبۇ بەكرچۇ؟ ئۇنداق بولسا ئەبۇ بەكرى ئوقۇمتى دېسەم، دېدى ئىبن ئۆمەر، ياق، ئەبۇ بەكرىمۇ ئوقۇمايتتى، دېدى. ئۇنداق بولسا دېدىم مەن، ئۇنداق بولسا ئەمىسە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ؟ دېسەم، دېدى ئىبن ئۆمەر، لا ئىخالۇھۇ. گۇمان قىلمايمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئوقۇدى دەپ گۇمان قىلمايمەن. يەنى نېمە دېمەكچى؟ يەنى ئوقۇمىدى دېمەكچى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بابنىڭكى ئۆزى، مانا چاشۋاق نامىزى دەپ بىر ناماز بار. زۇھا دەيدۇ، ئەزھا يۇزھى، يەنى زەھۋەت، زەھۋەتۇل كۇبرا دەپ ئاتىلىدۇ. يەنى زەھۋە دېگەن، يەنى كۈن كۆتۈرۈلگەندىن كېيىن كۈن چۈش بولغۇچىلىك ئارىلىقتا، يەنى كۈن قارىغان بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە زۇھا دەپ ئەرەبچىدە شۇنى دەيدۇ ئەمدى. يەنى ئەڭ مۇۋاپىقى، يەنى كۈن كۆتۈرۈلۈپ نەيزە بويى كۆتۈرۈلگەندىن كېيىنكى ۋاقىت مانا دۇھا نامازچۇ ۋاقتىچۇ بولىدۇ. مانا مۇشۇ ۋاقىتتا ئوقۇلىدىغان بىر نېمە بار؟ ناماز بار. ئەمدى شۇ نامازنىڭكى ئۆزىدە ئىمام بۇخارىي ما بابنىڭكى ئۆزىدە سەپەردە ئوقۇمدۇ. يەنى سەپەردە ئوقۇشنىڭكى ھۆكمى دېدى. سەپەرنىڭكى ئۆزىدە ئوقۇشنىڭ ھۆكمى بولغاندىكىن، دېمەك، ما تۆۋەنكى ھەدىس، ما ھەدىس پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئوقۇمايدىغانلىقىنى دېدى ئىبن ئۆمەر. ئەمدى تۆۋەنكى ماۋۇ ئوقۇماقچى بولغان ما ھەدىسنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلغان؟ ئوقۇغان دېگەنچۇ گەپ چىقىدۇ ئەمدى. ئەمدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىدا يا سەپەردە يا ھەزەر دېگەن گەپ يوق. بۇ يەردە شۇ ھېلىقى مۇۋەررەخ دېگەن ئادەم ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، سەن چاشۋاق نامىزىنى ئوقۇمسەن، يەنى ئوقۇمسەن، ئوقۇمامسەن دەپتۇ. دېگەنلىكتىكىن يا سەپەردىمۇ ياكى ھەزەردىمۇ بۇ گەپچۇ يوق، بۇ مۇتلەق. مۇتلەق بولغاندىكىن دېمەك، مۇتلەقنىڭكى ئىچىدە بولغان مۇقەييەتچۇ بار. ئۇ مۇقەييەت قاۋۇ؟ سەپەر. قاۋۇ ۋاقتىنىڭ ئۆزىدىچۇ ئوقۇش. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە سەن چاشۋاق نامىزى ئوقۇمسەن دېگەن مەيلى سەپەردە بولامدۇ، مەيلى ھەزەر بولامدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبۇ بەكىر، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، يەنى ئەبۇ بەكىر بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا زادى ئوقۇمايدىغانلىقىنى ئۆزى بىلەن بىللە قوشۇپ بۇنى دېدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلگەن ۋاقتى ئۆزىدە مەن ئوقۇيدۇ دەپ گۇمان قىلمايمەن. يەنى ئوقۇمايدۇ دېدى. يەنى دېمەك، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ ھەم شۇنىڭدەك ئەبۇ بەكىر ۋە ئۆمەرلەرمۇ مانا سەپەردە نېمە قىلمايتتى، ئوقۇمايتتى دېگەن نېمە چىقىدۇ؟ گەپچۇ چىقىدۇ. ئەمدى دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئادەم، دېدى ئادەم، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، دېدى شۇبە، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمر ئىبن مۇررە، دېدى ئۇ ئەمر، ئاڭلىدىم مەن ئابدۇراھمان ئىبن ئەبى لەيلا رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. مانا ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ھېچقانداق بىر كىشى شۇنىكى جەزمەن مەن ئۇ كىشى كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى چاشۋاق نامىزىنى ئوقۇدى، ئوقۇغانلىقىنى مەن كۆردۈم دەپ ھېچقانداق بىر كىشى بىزگە ھەدىسچۇ بايان قىلىپ بەرمىدى. ئۇممۇ ھانىدىن باشقا. مانا ئۇممۇ ھانىدىن باشقا ھېچقانداق بىر كىشى بۇ يەردە بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ چاشۋاق نامازچۇ ئوقۇدى دېگەن گەپنىچۇ ھەدىس بايان قىلىپ بەرمىدى. چۈنكى بۇ ئۇممۇ ھانى دېدى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىرگەن ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئۆيىگە مەككىنى پەتھى قىلغان يىلى. يەنى ھىجرەتنىڭ 8-يىلى مەككىنى پەتھى قىلغان ۋاقتى ئۆزىدە مانا ئۇممۇ ھانى رازىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ئۆيىگىچۇ كىرىپتىكەن. كىرىپ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە غۇسۇل قىپتىكەن ۋە سەككىز رەكەت نامازچۇ ئوقۇپتىكەن. مانا مۇشۇنداق قىلغانتى دەپ يەنە ئاخىرىدا يەنە كۆرمىدىم مەن ھېچقانداق بىر نامازدىكى، كۆرمىدىم مەن ھېچقانداق بىر نامازدىكى ھەرگىز يەڭگىلرەك بۇ چاشۋاق نامازدىن. چاشۋاق نامازدىكى ئۆزىدىمۇ يەڭگىل بىر ئوقۇغان بىر نامازنى شۇ كۆرمىدىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ. ئەمما بۇ چاشۋاق نامازى بەك يەڭگىلچۇ ئوقۇدى دەيدۇ. ئەمدى يەڭگىل دېگەن گەپنىڭ ئۆزى يۇقىرىدا نەچچە قاتا دېدى ھەم ئايرىم بىر باب. يەنى يەڭگىل دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بۇ يەردە ھېلىقى رۇكۇننى، يەنى سەجدە ياكى رۇكۇ دېگەن بۇ نەرسىنىڭ ئۆزىنى تامام قىلماستىنلا مۇنداق، مۇنداق قىلدى دېمەكچى ئەمەس. يەنى ئۇنى رەسمىي تولۇق بىر شەكىلدە قىلىپ، ئەمما سۈرە قوشقان ۋاقتى ئۆزىدە، يەنى سۈرە ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ئۇنىچۇ قىسقا. مەسىلەن، ئەلھەمدىنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ۋەل ئەسرى ياكى ئىننا ئەتەينا قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى ئوقۇغان بولسا، بىر سۈرە ئوقۇغان بولىدۇ، يەنى. ئوقۇغان بولسا بىر يەڭگىل، يەنى باشقا ۋاقىتقا قارىغان ۋاقتى ئۆزىدە نېمە بولىدۇ بۇ؟ يەنى قىسقا ئوقۇغانچۇ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن نېمە بولغان بولدى؟ يەنى يەڭگىلچۇ بولغان بولدى. لېكىن جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا كامىل، مۇكەممەل قىلىتتى رۇكۇنى ۋە سەجدىنى. ئەمدى يەڭگىل قىلدى دېسەم، رۇكۇ بىلەن سەجدىنى مۇشتاق، مۇشتاق ھېلىقى توخۇ دان يېگەندەك ئۇنداقچۇ قىلمايتتى. يەنى ئۇنىچۇ رۇكۇنى رۇكۇدەك، سەجدىنى سەجدىدەكچۇ قىلىتتى دەپ، مانا ئۇممۇ ھانى رازىياللاھۇ تائالا ئەنھا مانا مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە ئابدۇراھمان ئەبى لەيلا رەھىمەھۇللا، بۇ چوڭ بىر مۇھەددىس ھەم مۇجتەھىد بىر ئالىم. ئەمدى بۇ ئادەم دەيدۇ، بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەسھابلىرىنىڭ ئىچىدىن ئۇممۇ ھانىدىن باشقا ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چاشۋاق نامىزىنى ئوقۇغانلىقىنى شۇ رىۋايەت قىلمىدى. ئەمما ئۇممۇ ھانى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىنى پەتھى قىلغان ۋاقتىدا ئۆزىنىڭ ئۆيىگە كىرىپ، مۇشۇنداق سەككىز رەكەت ناماز ئوقۇدى دېدى دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە، بۇ بابنىڭ ئۆزىدە سەپەردە. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن، مەككىنىڭكى ئۆزىدە بىر قانچە كۈن شۇ تۇرغان، مۇساپىر. يەنى دېمەك، ئۇممۇ ھانى سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ نېمە قىلغان، مۇشۇ چاشۋاق نامىزىنى ئوقۇغان دېگەن پەقەت مۇشۇ ئايال رىۋايەت قىپتۇ. ئەمدى يۇقىرىدا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن ئۇنى مەنمۇ ئوقۇمايمەن، ئەبۇ بەكرى، ئۆمەرمۇ ئوقۇمايدۇ، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇدى دەپ گۇمان قىلمايمەن دېدى. ئەمدى دېگەندىن كېيىن بۇ ئىككى ھەدىسنىڭكى ئۆزىدە ئانىدا ئوقۇمىدى، يەنى گۇمان قىلىمەن، ئۇنداق ئوقۇدى دەپ گۇمان قىلمايمەن دېدى. مانىدا ئۇممۇ ھانى پەقەت شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئوقۇغانلىقىنى رىۋايەت قىلدى. ئۇنداق بولغاندىكىن بۇ قانداق گەپ ئەمدى؟ ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، يەنى چاشۋاق نامىزىنىڭ ئۆزىنى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئوقۇغانلىقىنى شۇ كۆرمىگەن. كۆرمىگەندىن كېيىن، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قېشى داۋاملىق تۇرمايدۇ. تۇرمىغاندىن كېيىن كۆرمىگەنلىكىنى بىلىپ ساھابىنىڭ ئۆزى مەن كۆرمىدىم دېدى. شۇنىڭدەك ئەبۇ بەكرى ۋە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ ئابدۇراھمان ئەبى لەيلا رەھىمەھۇللانىڭكى مانا كۆرگەن ساھابىنىڭ ئۆزى، ئۆزى ياشاۋاتقان شۇ دائىرىنىڭ ئىچىدىكى ساھابىلەر بىلەن نېمە بولغان؟ مۇلاقاتچۇ بولغان. ئۇنىڭدىن باشقا، مانا ئابدۇراھمان ئەبى لەيلا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يا مەدىنىدىمۇ يا كۇفىدىمۇ ياشىغان ئادەم. بۇنىڭدىن باشقا ساھابىنىڭ ئۆزى باشقا يەرگىچۇ، باشقا يەردە بار. ئەمما باشقا يەردىكى ئالىملار، مۇھەددىس، يەنى راۋىيلارنىڭ ئۆزى ساھابىلەردىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان نېمىلەر بار؟ ھەدىسلەرچۇ بار. ھەدىسلەرچۇ بار. ھەدىس بولغان بولغاندىكىن، بۇ ھەدىستىكى بۇ ھېلىقى چاشۋاق نامىزىنىڭكى ئۆزى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى بەزى ۋاقىت ئوقۇيتتى، بەزى ۋاقىت ئوقۇمايتتى دېگەن نېمە چىقىدۇ، ھەم سەپەرنىڭ ئۆزىدىمۇ بۇ گەپچۇ چىقىدۇ. ئەمدى سەپەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق قىلغان بولغاندىكىن، ئەمدى سەپەر باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قەدەر نېمە ئۇ كەڭرى. يەنى پەرز نامازنىڭ ئۆزىنى مانا ئىككى رەكەت قىسقارتىپ ئوقۇيدىغان گەپ، سۈننەت نامازنى مانا ئوقۇمايدىغان گەپ، مانا روزا، رامزان بولۇپ قالغان بولسا روزا تۇتمايدىغان گەپ، مۇشۇنداق بىر كەڭرىچىلىك بار. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەپەردىكى ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بەزى ۋاقىتتا ئوقۇپ، بەزى ۋاقىتتا ئوقۇمىغاندىكىن تۆۋەندە يەنە ئايرىم بىر باب كېلىدۇ. ھەزەردىچۇ؟ يەنى سەپەر قىلمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا، يەنى دېمەك، بۇ يەردە چاشۋاق نامىزى ئانچە بەك، يەنى بەك ئوقۇپچۇ كەتمەيتتى دېگەن گەپ بۇ يەردىچۇ چىقىدۇ. لېكىن باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى رىۋايىتى قارىغان ۋاقىت ئۆزىدە، مەسىلەن، ئەبۇ داۋۇد، تۇرمىزى، ئىبنى خۇزەيمە دېگەن مۇشۇ مۇھەددىس ئالىملارنىڭكى، مانا مۇشۇ كىتابلىرىدا مانا رىۋايەت قىلغان ۋاقتى ئۆزىدە، بۇ رىۋايەتنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مۇشۇنداق چاشۋاق نامىزى ئوقۇدى دېگەن ھەم بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، مانا ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە بىر ئادەم چاشۋاق نامىزى ئوقۇغان بولسا، ئاللا تائالا مانا جەننەتتە بىر قەسىر نېمىدۇ ھازىرلاپ قويىدۇ دېگەن مەزمۇندا بىر قانچە، يەنى چاشۋاق نامىزىنىڭكى ئوقۇغانلىقىنى تەرك قىلغان ھەدىسلەرچۇ بار. بۇنىڭغا قاراپ بەزى ئالىملار زادى ئوقۇمىساق بولمايدۇ دەيدۇ. بەزىلەر نېمە سۈننەت، بەزىلەر نېمە دەيدۇ، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن مۇستەھەب. يەنى ئوقۇسا ياخشى، ئوقۇمىسىمۇچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى بۇ يەردە يەنە بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا ئىمام تابرانى قاتارلىق ئالىملاردىن رىۋايەت قىلغان يەنە ھەدىسى بار، ناھايىتى بۇنى ئوقۇشقا تەرغىب قىلغان ئامال بار، بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئوقۇشچۇ كېرەك. ئەمدى بۇ چاشۋاق نامىزىنىڭكى رەكەت سانى قانچە رەكەت؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلغان ما رىۋايەتنىڭكى ئۆزىدە، مانا ئۇممۇ ھانىنىڭكى رىۋايەت قىلغان رىۋايىتىدە سەككىز رەكەت. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى باشقا مۇھەددىس ئالىملاردىن رىۋايەت قىلغان ھەدىس كىتابلىرىدا رىۋايەت قىلىشىچە ئىككى رەكەت. ياكى مۇتلەق، ياكى بولمايدۇ تۆت رەكەت، ياكى بولمايدۇ ئالتە رەكەت، ياكى سەككىز، مانا 12 دېگەنلىدەك مۇشتاق نېمىلەر بار؟ رىۋايەتچۇ بار. ئەمدى مۇشۇ رىۋايەتكە ئاساسەن ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ھەر قانداق بىر ئىنسان قوپىدىكەن، قوپقان ۋاقتى ئۆزىدە ئەتىگەنلىكى بۇ ئادەمنىڭكى ھەر بىر ئەزاسىغا بىردىن سەدىقە بېرىش مانا ۋاجىپ بوپچۇ قوپىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ئېيتقان زىكىر تەسبىھلىرى مانا ئۇنىڭ ئۈچۈن لايىقچۇ بولىدۇ. مۇنداق ئوقۇش كېرەك، مانا ئوقۇش كېرەك دەپ. مانا ئەگەر ئۇ بولمىغان بولسا، ئۇنىڭغا بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئىككى رەكەت ناماز ئوقۇغان بولسا، بۇ كىپايە قىلىدۇ دېگەن، مانا زۇھا، مانا دېگەن نېمىلەر بار، ھەدىس بار. يەنە شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا ئەتىگەن تەرەپتە ئىككى رەكەت ناماز ئوقۇغان بولسا زۇھا نامىزىنى، مەن بۇ ئادەمنىڭكى كەچكىچىلىك بولغان ئىشلىرىنىڭ ھەممىسىنى مەن كىپايە قىلىمەن دېگەن مەزمۇندا نېمىلەر بار، ھەدىسلەرچۇ بار. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يەنى ئىككى رەكەت، تۆت رەكەت، ئالتە رەكەت، سەككىز، 10. مانا مۇشۇنداق نېمە بار؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى رىۋايەتچۇ بار. بىز ئەمدى بۇ نامازنىڭكى ئۆزىنى، مانا ئۆزىمىزنىڭكى ئەھۋالىغا قاراپ، ئۆزىمىزنىڭكى، مەسىلەن، روھلۇق، جانلىق، مۇنداق بىر ئەھۋاللارغا قاراپ، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا ئەھۋالغا قاراپ ئىككى رەكەتتە ئوقۇيمىزمۇ، تۆت رەكەتتە ئوقۇيمىزمۇ، ياكى ئالتە رەكەت، يا سەككىز، ياكى 10، ياكى ئۇنىڭدىن جىق. مانا مۇشۇنداق ئوقۇيمىزمۇ، ئۆزىمىزنىڭكى نېمە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىختىيارىچۇ بولىدۇ. بۇ چاشۋاق نامازىنىڭكى ئۆزى، بۇ يەردە نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مانا ئوقۇغانلىق رىۋايەتچۇ بار. ھەم ئوقۇمىدى دېگەن رىۋايەتچۇ بار يۇقىرىقىدەك. سەپەردىكى گەپ بۇ. بابۇ مەن لەم يۇسەللى زۇھا ۋە رائاھۇ ۋاسىئەن. مانا بۇ بىر ئادەمنىڭ بابىكى ئوقۇمىدى ئۇ ئادەم چاشۋاق نامىزىنى. ۋە كۆردى بۇ ئادەم بۇ ئوقۇماسلىقنى، چاشۋاق نامىزى كەڭرى كۆردى. يەنى ئوقۇسىمۇ مەيلى، ئوقۇمىسىمۇ مەيلى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئادەم، دېدى ئادەم، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبنۇ ئەبى زىئب. بۇ كىشى بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا ئۇرۋىدىن، ئۇرۋا بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. دېدى ئائىشە، كۆرمىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، مانا ئوقۇدى زۇھا نامىزىنى، مانا ئوقۇغانلىقىنى مەن نېمە قىلمىدىم؟ كۆرمىدىم. مەن ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلمىدىم؟ كۆرمىدىم. ۋەلىكىن جەزمەن مەن ئوقۇيمەن، بۇ چاشۋاق نامىزىنى مەن ئوقۇيمەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇغاننى كۆرمىسەممۇ، مەن شۇ نېمە قىلىمەن، بۇنى ئوقۇيمەن دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، چاشۋاق نامىزى ئوقۇمىسىمۇچۇ بولىدۇ كەڭرى. بۇ نېمە ئۇ؟ ئۆزىنىڭكى ئېتىقادى ۋە چۈشەنچىسى. ۋە ئۇ ئادەمنىڭكى مانا پەزائىل ئەمالغا بولغان مانا نېمىسى، ئەھەمىيىتىگە باغلىق نېمە ئۇ؟ بىر ئىش ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە مانا ئوقۇسىمۇ مەيلى، ئوقۇمىسىمۇ نېمە مەيلى دېگەن نېمە چىقىدۇ، گەپ چىقىدۇ. ئەمما ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى قىلغان ما رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا زۇھا نامىزىنى ئۆزىنىڭ ئوقۇغانلىقىنى كۆرمەپتۇ. ئەمما ئائىشەمنىڭكى يەنە باشقا قىلغان رىۋايەتنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق ئوقۇغانتى دېگەن مەزمۇندا باشقا مۇھەددىس ئالىملار ئۆزىنىڭكى ھەدىس كىتابلىرىدا رىۋايەت قىلغان ھەدىسلەرچۇ بار. مانا ئائىشەنىڭ ئۆزىدىمۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ چاشۋاق نامىزىنىڭكى ئۆزى بەزى ھەدىسلەرگە قاراپ، بەزى ئالىملار بەزى ھەدىسنى تۇتۇۋېلىپ ۋاجىپ دېگەنلەر بار. بەزىلەر سۈننەت دېگەنلەر بار. بەزىلەر نېمە؟ مۇستەھەب. مانا مۇشۇنداق. بىرسىدە ئوقۇدى، بىرسىدە ئوقۇمىدى. مەن كۆرمىگەنتىم، مەن ئوقۇدى دەپ گۇمان قىلمايمەن دېگەندىكىن، يەنى بۇ مۇستەھەب ئەمەلكەن دەپ بۇنداق نېمە قىلغانلىق بۇنىڭغا، بۇنىڭغىچۇ قاراقلىق. مانا مۇشۇ ھەدىسكە كەلگەن ۋاقتىمىزدا ھەدىسنى تەتبىقلاشتا، مانا بۇ بىر ھەدىسكە ئەمەس، مانا بۇ ھەدىستىكى شۇ مەزمۇندىكى ئالاقىدار بولغان، قايسى كىتابنى ئوقۇماقچى بولساق، شۇ كىتابنىڭ ئۆزىدە شۇ ھەدىسلەر يەنە بىر يەردە ئەمەس، بىر قانچە يەردە رىۋايەت قىلىدۇ. مانا مۇشۇ ھەدىسنى ئەكېلىش ئارقىلىق تەتبىقلاپ، ئاندىن كېيىن بۇنى چۈشىنىش كېرەك. ئۇنىڭدىن باشقا، مانا ئىمام بۇخارىينىڭكى سەھىھ كىتابى بولغان سەھىھ بۇخارىيدا ھەدىسنىڭ ھەممىسى بۇ يەردە ئەمەس. بۇنىڭدىن باشقا، سەھىھ مۇسلىم، تىرمىزى، ئىبن ماجە دېگەنلىدەك 20 نەچچە مۇھەددىس ئالىملارنىڭكى بۇخارىيدەك كاتتا چوڭ، ئاشۇنداق ھەجمى چوڭ كىتابلارچۇ بار. مانا ئەگەر ئىمكان بولسا، بىز شۇ كىتابلارنى ئاختۇرۇپ، بۇ ئاختۇرۇش ئارقىلىق ئاندىن كېيىن تەتقىق قىلىشىمىز، مۇشۇنداق ئىقتىدارىمىز بولسا، ئاندىن كېيىن بۇنىڭغا قارىتا، مانا مۇھەددىس ئالىملىرىمىز بۇ ھەدىسنى نېمە دېدى؟ دېگەندىكى سەھىھ دېدىمۇ، زەئىپ دېدىمۇ، بۇنىڭغا ئىمكانىمىز بولسا بۇنى تەكشۈرۈشىمىز. ئۇنىڭدىكى ئاندىكى فۇقھا ئۆلىمالىرىمىز، بۇنى ھۆكۈم چىقىرىدىغان ئالىملارنىڭكى ئىشى فەقىھ ئالىملار. بۇ فەقىھ ئالىملارنىڭ ئۆزى نېمە دەپ ھۆكۈم چىقاردى؟ بۇنىڭغا قاراپ ئاندىكى ھۆكۈمچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بۇنى ئاپىرىپلا ھەدىسنىڭكى ئۆزىنى بىر يەردىكى ئېسىنى ئاپىرىپ، بۇنىڭغا قاراپ تەرجىمىسىنى ئاپىرىپلا بۇ يەرگە تەرجىمە قىلىپ قويىدىغان ياكى دەپ قويىدىغان ئىشتىن ساقلىنىش كېرەك. ئەمما ئەھكام بولمىغان، ئەخلاق ۋە ھاكازا نېمە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بىر ھەدىس، مانا ئاساسەن ئىختىلاپ بولمايدىغان نېمە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى مانا تەبلىغ قىلىش جەھەتتە ۋە يەتكۈزۈش جەھەتتە كەڭ دائىرىدە قىلساقچۇ بولىدۇ ئەمدى. بابۇ سالاتۇ دۇھا فىل ھەزەرى. مانا بۇ چاشۋاق نامىزىنى ئوقۇشنىڭكى بابىدۇر ھەزەردە. ھەزەردە. ئەمدى يۇقىرىدا سەپەردە. ئەمدى سەپەرنىڭ ئۆزىدە مانا ئوقۇسىمۇ بولىدۇ، ئوقۇمىسىمۇ بولىدۇ، بۇ كەڭرى. ئىككىنچى باب بۇ. ئەمدى ئۈچىنچى بابتا، ئەمدى بىر ئادەم سەپەر قىلماي ئۆزىنىڭكى ئۆيدە تۇرغان ۋاقتى ئۆزىدە، مانا بۇ چاشۋاق نامىزى قانداق قىلىدۇ؟ ئوقۇمدۇ، ئوقۇش كېرەكمۇ، ئوقۇماسلىق كېرەكمۇ؟ مانا بۇنىڭ ئۈستىگە باب. دېدى بۇ گەپنى، يەنى ھەزەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چاشۋاق نامىزى ئوقۇدى دېگەن گەپنىڭكى ئۆزىنى مانا ئىتبان بىن مالىك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىپچۇ مۇشۇنىچۇ دېگەن. دەيدۇ ئەمدى. تۆۋەندە كېلىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇسلىم ئىبن ئىبراھىم، دېدى مۇسلىم خەۋەر بەردى بىزگە شۇبە، دېدى شۇبە، ھەدىس بايان قىلدى بىزگە ئابباس ئىبن جۇرەيرى، كى ئۇ ئىبنى پەررۇج، ئىبنى پەررۇخ ئىدى. مانا بۇ ئادەم ئەبى ئوسمان نەھدىدىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، ۋەسىيەت قىلدى ماڭا مېنىڭكى خەلىلىم، مېنىڭكى سىرداش دوستۇم. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچ نەرسىگىچۇ ۋەسىيەت قىلدى. تەرك ئەتمەيمەن بۇ ئۈچ نەرسىنى ھەتتاكى ئۆلۈپ كەتكەنگە قەدەر. مەن مۇشۇ ھاياتلا بولىدىكەنمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا ئۈچ خىل نەرسىنى ۋەسىيەت قىلغاندىكىن، مەن بۇنى ما دۇنيادىن ئايرىلىپ كەتكەنگە قەدەر ھەرگىز تەرك ئەتمەيمەن بۇنى، دېدى. مانا بىرسى، ساۋمۇ سالاسەتە ئەييامىن مىن كۇللى شەھرىن. مانا ھەر ئايدا 3 كۈن روزا تۇتۇش. بۇنى ۋەسىيەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. سەن ھاياتتا بولساڭ، سەن بۇنى ئوق، بۇنى تۇت، دېدى. ئىككىنچىسى، زۇھا نامىزى. يەنى چاشۋاق نامىزى. چاشۋاق نامىزى سەن ھاياتلا بولساڭ بۇنى ئوقۇ، دېدى. ئۈچىنچىسى، ۋە نەۋمۇن ئەلا ۋىترىن. مانا ئۇخلاش ۋىتىرنى ئوقۇپ، ۋىتىرنى ئوقۇپ ئۇخلىسەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ماڭا مۇشۇنداق نېمە قىلغانتى، ۋەسىيەتچۇ قىلغانتى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە قارىغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ ھۇرەيرەدەك كاتتا ساھابىنىڭكى ئۆزىنى مانا مۇشۇنىڭغا نېمە قىپتۇ؟ ۋەسىيەت قىپتۇ. ۋەسىيەت قىلغان بولغاندىن كېيىن، دېمەك، مانا سالاتۇ زۇھا ھەزەردىكى ۋاقىتى ئۆزىدە مانا نېمە قىلىش كېرەككەن؟ ئوقۇشى كېرەككەن. ئەمدى ھەر ئايدا ئۈچ كۈن. مانا ھەر ئايدا ئۈچ كۈن، بۇ مانا بىر ناھايىتى مۇھىم بولغان بىر سۈننەتنىڭكى قاتارىدىن. ئۈچ كۈن روزا تۇتۇش. مەسىلەن، ئەييامۇل بىيض دەيدۇ. مانا بۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ۋىتىر ئوقۇپ ئۇخلاش. ئەمدى بىز يۇقىرىدا سالاتۇ تەھەججۇد ۋە تەتەۋۋۇ ۋە نەپلى دېگەن نامازنىڭ ئۈستىدە توختالدۇق. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا كۆپ ۋاقىت ئۆزىدە تەھەججۇد نامازى ئوقۇشقا نېمە قىلدى؟ تەرغىب قىلدى ھەم ئۆزى ئوقۇشچۇ ئوقۇيتتى. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھەدىسكە قارىساق، مانا ئاخىرىدىكى، ئەڭ ئاخىرىدىكى نامازدىكى ئۆزىنى ۋىتىر ناماز قىلىڭلار دېدى. ئەمما ئەبۇ ھۇرەيرە كەلگەن ۋاقتى مۇشۇنىچۇ دەپتۇ. دېمەك، ئەبۇ ھۇرەيرىنىڭكى تەبىئىتى يا شۇنداقمۇ؟ قارىغان ۋاقتىمىزدا شۇ تەھەججۇد نامازغا، ئەمدى ئۇنداق دېسەكمۇ بولمايدۇ. مۇشۇنداق بىر ئىش ئوخشايدۇ. دېمەك، مۇشۇنىڭغا ئاساسەن ئەبۇ ھۇرەيرە، يەنى تەھەججۇد ناماز ئوقۇمايدىكەن دېگەن گەپمۇ چىقىپ قېلىشى مۇمكىن. يەنى بۇ ئۆزىدىكى قالما رىۋايەت. ئەمدى مەن تەھەججۇد، يەنى بۇ يەردە ۋىتىر نامازى ئوقۇتۇپ ئۇخلايمەن دېگەندىن كېيىن، دېمەك، بۇ يەردە نېمە گەپ چىقىدۇ؟ بۇ يەردە تەھەججۇد ناماز ئوقۇمايدىكەن دېگەن گەپ چىقىدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ تەھەججۇد نامازنىڭكى ئۆزى شۇ، ئۆزىنىڭكى ۋاقتى بولسا، ئىمكانى بولسا، شۇنىڭغا مانا قوپۇپ ئادەتلەنسە، ئېغىر كەلمىسە، ئوقۇشچۇ كېرەك. شۇڭا تەھەججۇد نامازنىڭكى بەزى ھەدىسكە قارىغان ۋاقتى ئۆزىدە ۋۇجۇبنى بىلدۈرىدۇ. يەنى ئۇنى قەتئىي قىلمىسا بولمايدىغان. يەنى بەزى ھەدىسكە كەلگەن ۋاقتى ئۆزىدە مۇشۇنداق مۇستەھەبنىچۇ بىلدۈرىدىغان گەپ. مۇشۇنداق ھەدىسكە ئاساسەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بىزگە ئەلى ئىبن جەئد. دېدى ئەلى، خەۋەر بەردى بىزلەرگە شۇبە، شۇبە بولسا ئەنەس ئىبن سىرىندىن. دېدى ئەنەس، ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ، ئەنەس مالىك ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئەنەس. كىردى بىر ئادەم، ئەنسار قەبىلىسىدىن بولغان ئادەم، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كىرىپتۇ. ۋە بولغان ئىدى بۇ ئادەم ناھايىتى چوڭ، يوغان، سېمىز ئادەمكەن-دە. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا نېمە قىلدى؟ كىردى. كىرىپ ئۇ ئادەم دېدىكى، نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا ئەنساردا بولغان بىر سېمىز بىر ئادەم كىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىننى لا ئەستەتىئۇس سالاتا مەئەك. جەزمەن مەن، مانا قادىر بولالمايمەن، سەن بىلەن ناماز ئوقۇشقا مەن قادىر بولالمايمەن. چۈنكى مېنىڭ بەدىنىم يوغان، سېمىز. ئۇنداق بولغاندىكىن سەن بىلەن ناماز ئوقۇشقا كۈچۈم يەتمەيدۇ. ئانداق بولغاندىكىن دېدى. ئۇنداق سەن بىلەن ناماز ئوقۇيالمايدىكەنمەن دېگەندىكىن، يەنى مەسچىت چىقىپ بىلەن ناماز، سەن بىلەن ناماز ئوقۇيالمايدىكەنمەن دېگەن گەپ. سېمىز بولغاندىكىن. سېمىز بولغاندىكىن جامائەتكە چىقىپ بىللە ئوقۇسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە سېمىز ماڭالمايمەن، دېگەن گەپ. دېگەن گەپ بولغاندىكىن بۇ يەردە بەلكىم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزى نەپلى نامازنىڭكى ئۆزىنى بەزى ۋاقىتتا جامائەتلەر ئوقۇيتتى دەيلى ئەمدى. مانا مۇشۇ گەپنى دېيىشكەن بولۇشى مۇمكىن. ئەمما مانا پەرز نامازنىڭ ئۆزى جامائەتتە ئوقۇشنىڭ ئۆزى بەزى ئۆلىمالىرىمىز ۋاجىپ، يەنى سۈننەتى مۇئەككەدە دەيدۇ. بەزىلەرچۇ سۈننەت دەپچۇ مۇشتاقچۇ قارايدۇ. ئەمدى مۇشتاق قارىشنىڭ ئۆزى، مانا ۋاجىپ دەپ قارىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ جامائەتكە چىقىپ قەتئىي بولمايدۇ، كۆيدۈرۈۋاتىمەن دېگەن ھەدىسكە ئاساسەن. مانا مۇشۇ ھەدىس قارايدۇ. بەزىلەر سۈننەت دېگەن مۇشتاق ما ھەدىس قارايدۇ ئەمدى. قارىغاندىكىن ما ئادەم رۇخسەت بېرىكلىك. ئەمما يەنە بەزى بىر ئادەملەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئۆيدە ئوقۇي دېسە، ئۇنى رۇخسەت بەرمەكلىك. سەن بۇنى ئاڭلامسەن دېسە، مەن ئەزاننى ئاڭلايمەن دېگەن ئۇنداق ئىجابەت قىل دەپ ئاشتاقچە جاۋاب بەرگەن. مانا مۇشۇنىڭغا ئاساسەن بىز ئەمدى ئەمەللەرنىڭكى ئۆزى قانداق بولىدىكەن، يەنى سۈننەت دەرىجىدىچۇ بولىدىكەن دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم مۇشۇنداق دېدى، مەن سەن بىلەن ناماز ئوقۇشقا كۈچۈم يەتمەيدۇ، بەك سېمىز، يوغان، ماڭالمايمەن دېگەن گەپ ئەمدى. شۇنىڭ بىلەن ياسىدى بۇ ئادەم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن بىر يېمەكچۇ ياسىدى. يەنى بىر يېمەكچۇ ئەتتى. ئېتىپ بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭ ئۆيىگىچۇ قىچىدى. مەن سېنىڭ بىلەن ناماز ئوقۇشقا، مەن كۈچۈم يەتمەيدىكەن، يا رەسۇلۇللا، مەسچىتكە بېرىپ ئۇنى قىلىپ بولۇشتا. ئۇنداق بولغاندىكىن، مەن بىر يېمەك ئېتەي، بىر ئۆيۈمگە كېلىپ، ماڭا بىر ناماز ئوقۇپ بەرسە بىر جايدا. دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ماقۇل دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ماقۇل دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىدۇ. كەلگەندىن كېيىن ۋە چاچىدۇ بۇ ئادەم، چاچتى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇ ئادەم، مانا بورىنىڭكى بىر تەرىپىگە سۇنىچۇ چاچتى. ئەمدى بورىنىڭكى ئۆزى ئۇ ئىسسىق يەرنىڭ ئۆزىدە بەك ھېلىقى نېمە بولۇپ كېتىشى مۇمكىن. شۇنداق ھېلىقى بەك قۇرۇپ كېتىپ، قاقشال ئاشتاق بولۇپ كېتىپ، توپا مۇنداق بولۇپ كەتكەن بولۇشى مۇمكىن. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئازراق سۇ سېپىدىغان گەپ. سۇ سېپىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ يەر پاكىز ھالەتكە شۇ كېلىدۇ. كەلگەندىكى شۇنىڭ بىلەن سۇنى شۇ بورىنىڭ ئۈستىگە شۇ چاچتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەرنىڭ ئۆزىگە ئىككى رەكەت شۇ ناماز شۇ ئوقۇپ بەردى. دەيدۇ ئەمدى. مانا ئىككى رەكەت ناماز ئوقۇپ بەردى دېگەندىن كېيىن بۇ نامازنىڭكى ئۆزى ۋە دېدى، پۇلان ئىبنى پۇلان ئىبنى جارۇد ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، ئايا بولغانمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زۇھا نامىزىنى ئوقۇمتى؟ دەپ سورىدى. سورىغان ۋاقتى ئۆزىدە دېدى ئەنەس، ما رأيته صلى غير ذلك اليوم. مەن كۆرمىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئوقۇدى. مانا شۇ چاشۋاق نامىزى شۇ كۈندىن باشقا. مانا شۇ كۈندىن باشقىكى ھېلىقى سېمىز ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۆيگە چىققان ۋاقتى ئۆزىدە ئۇلغاش ۋاقتىدا كەلگەنتى. كەلگەن ۋاقتى ئۆزىدە ئىككى رەكەت ناماز ئوقۇدى. شۇ ۋاقتى ئۆزىدە مەن ئوقۇغاننى كۆرمىدىم. دەپ، مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېدى. دەيدۇ ئەمدى ھېلىقى ئادەم سورىغاندىكىن. يەنى دېمەك، مانا ھەزەر ۋاقتىنىڭكى ئۆزىدە چاشۋاق نامىزى ئوقۇشچۇ كېرەككەن. مانا كېرەككەنچۇ. بۇ ھەدىس مۇشتاق نېمە قىلىدۇ؟ چىقىدۇ دەيدۇ ئەمدى. باب الركعتين قبل الظهر. بۇ ئىككى رەكەت ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر، پېشىننىڭكى ئالدىدا. پېشىننىڭكى ئالدىدا ئىككى رەكەت ناماز ئوقۇش. بۇنىڭكى بايانى قانداق؟ بۇنىڭكى ھۆكمى قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى پېشىننىڭكى ئالدىدا ئىككى رەكەت سۈننەت ئەمەس، تۆت رەكەت سۈننەتچۇ ئوقۇيمىز بىز. ئەمما ما ھەدىسنىڭكى ئۆزىدە ئىككى رەكەت نېمە قىلدى؟ ناماز ئوقۇيتتى دېگەننىچۇ بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە سۇلايمان ئىبن ھەرب، دېدى سۇلايمان، ھەدىس بايان قىلدى بىزگە ھەمماد ئىبن زەيد، بۇ كىشى بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئۆمەر، ئەسلى مەن، ياد، ئەسلىدىم مەن، يادىۋالدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن 10 رەكەتنى نەپلى ناماز ئۈچۈن يادىۋالدىم. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام 10 رەكەت ناماز ئوقۇيدىكەن، شۇ ۋاقىتتىن تارتىپ ھازىرغىچە يادىمدىچۇ بار. ئىككى رەكەت پېشىننىڭكى ئالدىدا. ئىككى رەكەت پېشىندىن كېيىن. ئىككى رەكەت نامازشامدىن كېيىن ئۆزىنىڭ ئۆيىدە. ئىككى رەكەت خۇپتەندىن كېيىن ئۆزىنىڭكى ئۆيىدە. ئىككى رەكەت بامدات نامىزىنىڭكى ئالدىدىكى سۈننەت. مەن مۇشۇ 10 رەكەتنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مەن داۋاملىق ئوقۇيدىكەن دەپ مەن ئەسلىمدە شۇ ساقلاپ قالدىم، مۇشۇنداقچۇ ئوقۇيمەن. دېدى. مانا بىرتى، مانا بۇ ۋاقىت، يەنى بامدات نامىزىنىڭكى سۈننىتى ئوقۇيدىغان ۋاقىت 1 سائەتكە كىرمەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا. شۇ سائەتنىڭ ئۆزىدە ھېچقانداق ئۆيگىچۇ كىرمەيدىغان نېمىتى ئۇ بىر ۋاقىت تارتتى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھېلىقى، مانا ھېلىقى، بامدات نامىزىنىڭ سۈننىتىنى سىز ئۆيدە ئوقۇغاندىن كېيىن سىز قانداق بىلىسىز دېسە، بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر ئادەم كىرگەن ۋاقىت ئەمەس، مەنمۇ بىلمەيمەن، لېكىن مېنىڭكى ئاچام بولغان ھەپسىنىڭكى ئۆزى بۇنچە رىۋايەت قىلىپ بەردى دەيدۇ مانا ئايەتتە، ئەمما تۆۋەنكى رىۋايەتتە. ھەدىس بايان قىلىپ بەردى دەيدۇ ئىبن ئۆمەر. ماڭا ھەپسە شۇنىكى جەزمەن شەن قاچانكى ئەزان ئوقۇسا مۇئەززىن. مۇئەززىن ۋە تاڭ ئاتسا، مەن ئوقۇيتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى رەكەتنىچۇ ئوقۇيتتى دەيدۇ. ئىككى رەكەت سۈننەتنىچۇ نېمە قىلدى؟ ئوقۇيتتى. ئانداق بولغاندىن كېيىن ئىككى رەكەت سۈننىتى بامداتنىڭكى، پەرزنىڭكى ئالدىدىچۇ ئوقۇيدىكەن. مانا مۇشۇ 10 رەكەتنى مەن نېمە قىلىپ قالدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئېسىمدە ساقلاپ، ھازىرغىچە داۋاملاشتۇرۇۋاتىمەن ئوقۇپ دەيدۇ. ئەمدى بۇ ما ھەدىستە ئىبن ئۆمەرنىڭكى پېشىننىڭكى ئالدىدا، پېشىننىڭكى ئالدىدا ئىككى رەكەت. بۇنىچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى تۆۋەنكى ھەدىسچۇ تۆت رەكەت ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا، يەھيا بولسا شۇبىدىن، شۇبە بولسا ئىبراھىم ئىبن مۇھەممەد ئىبن مۇنتەشىردىن. بۇ كىشى بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى تەرك ئەتمەيتتى تۆت رەكەت سۈننەتنى پېشىن پەرزنىڭ ئالدىدا. مانا مانىڭدا. ما بۇ رىۋايەتنى ئۆزى ئائىشە رىۋايەت قىپتۇ. ۋە ئىككى رەكەتنى مانا بامدات نامىزىنىڭكى ئالدىدا. مانا مۇشۇنداقچۇ قىلىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەرگىز تەرك ئەتمەيتتى دەيدۇ. بىز ئەمدى، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مەن ئەسلىگە ساقلىۋالدىم دېگەنلىكنىڭكى ئىچىدىن پېشىننىڭكى ئالدىدا ئىككى رەكەت نامازنى ئوقۇيتتى، سۈننەتنى دېگەننى بىز بۇنى تۇتماي، ئائىشەمنىڭكى ئۆزىنىڭكى پېشىننىڭكى ئالدىدا تۆت رەكەت سۈننەتنى تەرك ئەتمەيتتى دېگەن ھەدىسنىچۇ داۋاملاشتۇردۇق. بۇنىچۇ داۋاملاشتۇرۇپ، شۇڭا پېشىننىڭكى ئالدىدا تۆت رەكەت سۈننەتنى ئوقۇيمىز. ئەمدى بىر ئادەم قوپۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن دېسە، ئۆزىنىڭ ئىشى. ئۇمۇ، ئۇمۇ بولىدۇ. ئۇمۇ خاتاچۇ ئەمەس. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلدى. بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ يەردە ھېچقانداق بىر نېمە يوق. دۇرۇس بولمايدىغان ئىشچۇ يوق. مانا ئەگەشتى. بۇ شۇبىگە ئىبنى ئەبى ئەدى ۋە ئۆمەر شۇبىدىن نېمە قىلدى؟ ئەگەشتى. ياكى بولمايدۇ. مانا ئەگەشتى. شۇ يەھياغا ئىبنى ئەدى ۋە ئۆمەر شۇبىدىن نېمە قىلدى؟ ئەگەشتى. دەي. يەنى مۇتابەئەت. ما ھەدىسنىڭ ئۆزىدە نېمە بار؟ مۇتابەئەتچۇ بار. يەنى دېمەك، پېشىننىڭكى ئالدىدا ئىمام بۇخارىي ئىككى رەكەت ناماز سۈننەتنى ئوقۇيدۇ، پەرزنىڭ ئالدىدا دەپ باب قويۇپ، ئۇنى ئىككى خىل ھەدىسنى كەلتۈردى. بىرسى ئىككى رەكەتنى ئوقۇيتتى، يەنە بىرسى ئاندىكى تۆت رەكەتنى ئوقۇيتتى دەپ ئائىشەمنىڭ. يەنى دېمەك، ئىمام بۇخارىي ئاساسەن ئىككى رەكەتنى ئوقۇشنى تەرجىھ قىلىدىكەن. بۇنى ئاساس قىلىدىكەن. بابۇ سالاتى قەبلەل مەغرىبى. بۇ ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر، ناماز شامنىڭ ئالدىدا. ئەمدى ئەسىرنىڭكى ئالدىدا يا ئەسىردىن كېيىن بۇنداق ئوقۇيدىغان بىر نېمىچۇ يوق بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئۆرپ-ئادىتىدە. ئەمما باشقا يەرلەر، باشقىلارنى كەلسەك، نامازگەرنىڭكى ئالدىدا تۆت رەكەت ناماز ئوقۇيدىغان ئىشچۇ بار. پەرزنىڭ ئالدىدا. بۇ نېمە؟ مۇستەھەب. بۇ ياخشى ئىش. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مانا مۇشۇ توغرىلىق رىۋايەت قىلغان ھەدىسچۇ بار. بۇ ئانچە نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇسا ياخشى، خالىغان كىشىگە دېگەن گەپ بارچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ياكى مۇشۇ مەزمۇنغا ئوخشايدىغان. ئۇنداق بولغاندىكىن ئەگەر ئىمكان بولسا بىز ئۇنى ئوقۇساقچۇ بولىدۇ. چۈنكى بىر ھەدىسى بار، بۇ بىر سۈننەت. ئەمما قالغان نامازلارغا سۈننەتكە ئوخشاش، يەنى راتىبىنىڭ قاتارىچۇ ئومۇملاشماقلىق. ئەمدى ناماز شامنىكى ئالدىدا مانا ناماز ئوقۇش. ناماز شامنىكى ئالدىدا، زادى ناماز شامدىكى ئىككى رەكەت ناماز ئوقۇشى بار. ھەممە ئادەم بۇ ئەمەل قىلىدۇ. ئەمما ناماز شامنىكى ئالدىدا ئىككى رەكەت ناماز ئوقۇش كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭدا ئىختىلاپ بار. مانا تۆۋەندە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىگە قارايمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ مەمەر. دېدى ئەبۇ مەمەر، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇلۋارىس. بۇ كىشى بولسا ھۈسەيندىن، ھۈسەين بولسا ئىبنى بۇرەيدىدىن. دېدى ئىبنى بۇرەيدە، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئابدۇللا ئىبن مۇزەنى. بۇ كىشى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئوقۇڭلار سىلەر نامازشام نامىزىنىڭكى ئالدىدا نامازچۇ ئوقۇڭلار. يەنى نامازشامنىڭكى پەرزىنىڭ ئالدىدا ناماز ئوقۇڭلار دېدى. مۇتلەق يا ئىككى رەكەت، يا تۆت رەكەت دېمەي، ناماز ئوقۇڭلار دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچىنچى قېتىم لىمەن شائە، خالىغان كىشى ئۈچۈن دېدى. نېمىشقا؟ نېمىشقا ئۈچىنچى قېتىمدا خالىغان كىشى ئۈچۈن نامازشام پەرزىنىڭ ئالدىدا ئىككى رەكەت ئوقۇڭ دەيدۇ دېسە، شۇنى سەت كۆرگەنلىك جەھىتىدىكى، كېرەك كۆرگەنلىك جەھىتىدىكى تۇتۇۋالغاي، بۇ نامازشامنىڭ ئالدىدا ئوقۇيدىغان شۇ سۈننەت نامازنى ئادەملەر سۈننەت دەپ تۇتۇۋېلىشتىن قورقۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچىنچى قېتىمدا ئاندىن كېيىن نېمە دېدى بۇنى؟ خالىغان كىشى ئوقۇسۇن دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، بۇ ئانچە مۇھىمچۇ ئەمەس. يەنى مۇستەھەب دېگەن گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇللا بىن يەزىد. دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە سەئىد ئىبن ئەبى ئەييۇب. دېدى بۇ سەئىد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە يەزىد ئىبن ئەبى ھەبىب. دېدى بۇ يەزىد، ئاڭلىدىم مەن مەرسەد ئىبنى ئابدۇللا بەزەنى رەھىمەھۇللادىن. دېدى بۇ مەرسەد، كەلدىم مەن ئۇقبەت ئىبن ئامىرىل جۇھەنى رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كەلدىم. كېلىپ دېدىمكى، ئەلا ئۇئجىبۇكە مىن ئەبى تەمىم. ئايا سېنى ئەبى تەمىمدىن بولغان بىر نەرسە سېنى ھەيران قالدۇرمامدۇ؟ قانداق دېسە، مانا، ئوقۇيدۇ ئەمەسمۇ بۇ ئادەم ئىككى رەكەت نامازدىن، نامازشامنىڭكى ئالدىدا ئىككى رەكەت ناماز ئوقۇيدۇ ئەمەسمۇ؟ سەن ھەيران قالمامسەن بۇنىڭغا؟ سەنمۇ بىر ساھابە، ئۇمۇ بىر ساھابە. ئۇنداق بولغاندىكىن سەن ئوقۇمايدىكەنسەن، ئۇ ئوقۇيدىكەن. ئۇنداق بولغاندا يوق بىر ئىشنى قىلىۋاتمامدۇ، ھەيران قالمامسەن بۇنىڭغا؟ دەپتۇ. دېگەندىكى دېدى ئۇقبە، جەزمەن بىز بېرىتتۇق، بىز قىلىتتۇق بۇ نامازشامنىڭكى پەرزنىڭكى ئالدىدا ئىككى رەكەت ناماز ئوقۇي دېگەن ئىشنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا قىلىپتۇق. پەيغەمبىرىمىز ئاشۇنداقچۇ دېگەن. دېگەندە دېدىم، ئۇنداق بولسا، نېمە توسىدۇ بىز سېنى ھازىر؟ ھازىر ئوقۇشقا سېنى نېمە توسىدۇ؟ ئوقۇساڭ بولمامدىمسەن، ئۇ چاغدا ئوقۇغان بولدى، ھازىر نېمە چاشىۋاتىسەن دېسەم، دېدى بۇ ئۇقبە، شۇغۇل، مەشغۇلاتلار. مەشغۇلاتلار جىق بولۇپ كەتتى. جىق بولۇپ كەتكەندىكىن شۇڭا نامازشامنىڭكى پەرزنىڭكى ئالدىدا ئىككى رەكەت نامازنى ئوقۇمايدىغان بولدۇم، دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنىچۇ دېدى. دېدى ئەمدى. يەنى دېمەك، نامازشامنىڭكى پەرزنىڭكى ئالدىدا ئىككى رەكەت ناماز ئوقۇش ئانچە مۇھىمچۇ ئەمەس. بۇ نېمە ئەمەس ئۇ؟ ئانچىچۇ مۇھىم ئەمەس. بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئەگەر ئۈچىنچى قېتىم ئاشۇنداق دەپ، نېمىش بۇنداق دەيدۇ دېسە، ئىنسانلار بۇنى سۈننەت تونۇپ، يەنى سۈننەت دېگەن، يەنى بۇنى قەتئىي قىلمىسا قەتئىي بولمايدىكەن دېگەن بىر ئىش تۇتۇۋالامدىكى دەپ مۇشۇنى كېرەك كۆردى دېدى. دېگەندىكىن يەنى دېمەك، سۈننەتنىكى نامازشامنىكى، مانا پەرزنىكى ئالدىدا ئىككى رەكەت ناماز ئوقۇش ئانچە نېمە ئەمەس، ئۇ مۇھىمچۇ ئەمەس. بۇنىڭغا قاراپ بەزى ئالىملار، مانا ئوقۇيتتى، مانا باشقا ھەدىسلەر بار. مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مانا پەرزنىكى ئالدىدا ئىككى رەكەت ئوقۇش كېرەك دەيدۇ. بۇ قاۋۇ، مەسىلەن، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملارنىڭ. ئەمدى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپ باشقىلارنىڭ كۆز قارىشىچە، ياق، ئوقۇمايمىز. چۈنكى مانا ئوقۇماسلىق مۇھىم بولمىغاندىكىن، چۈنكى يەنە بىرسىگە، مانا نامازشامنىڭكى نامىزىغا ۋاقتى بەك قىسقا. ئۇنداق بولغاندىكىن بۇنداق ئوقۇماسلىقچۇ كېرەك، دەپچۇ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ ئەمدى. بابۇ سالاتىل ناۋاپىلى جامائەتەن. مانا بۇ نەپلى نامازلارنى جامائەت بىلەن ئوقۇشنىڭكى بابىدۇر. ئەمدى جامائەت بىلەن ئوقۇشنىڭكى ئۆزى يۇقىرىقى ھەدىسلەرگە دېگەنگە ئاساسەن، پەرز نامازلارنىڭكى ئۆزى جامائەت بىلەن ئوقۇشچۇ كېرەك. ئەمدى جامائەت، يەنى پەرز نامازدىن باشقا بولغان نامازنىڭكى ئۆزىنى، مانا بولۇپمۇ تەھەججۇد ۋە باشقا نامازلارنىڭ ئۆزى ئەگەر شۇ ناھايىتى بەك قانداق ئوقۇسا، مانا ئۇزۇن ئوقۇمدۇ، قىسقا ئوقۇمدۇ، ئۆزى ئىختىيارى بولغاندىكىن يۇقىرىقى دېيىلگەن ئاشۇ ھەدىسكە ئاساسەن ئايرىم-ئايرىم ئوقۇش كېرەك. مەسىلەن، تەھەججۇد ناماز دەيمەن. جامائەت بىلەن ئوقۇدى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئىمام بولغان ئادەمنىڭكى ئۈستىگە جامائەتنىڭ ھەققى، جامائەتنىڭ ھەققى، ئىمامنىڭكى جامائەتنىڭ ئۈستىگە ھەققى ئىككى بىر-بىرسى ھەققى ئۈچۈن ئۆتۈشۈپ قالىدۇ. ئۆتۈشۈپ قالغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە نەپلى ناماز بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى، جامائەت ئىمام بولغان ئادەمنىڭ ئۆزى، مەن ئۇزۇن رۇكۇ قىلىپ ئوقۇيمەن دېسە، مانا جامائەتنىڭكى ئىچىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە قېرى، ياش، بالىلىرى بار ئاياللار چىقىپ قېلىشى مۇمكىن. بۇنىڭغا قارىتا ئۇنداقچە ئوقۇيالمايدۇ. بۇنىڭغا قارىتا شۇ نەپلى نامازنىڭكى ئۆزىنى ئەگەر ئوقۇپ قالسا ئۆيدە، مانا ئايرىم مۇشۇنداق ئوقۇشى كېرەك. بولۇپمۇ تەھەججۇد نامازىنى دەپچۇ قارىلىدۇ. ئەمدى ئۇنداق قىلماي، يا كۈندۈزى يا باشقا بىر ۋاقتى ئىكەن، ئۇنداق ئوقۇمايدىغان بىر ۋاقتى ئىكەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نەپلى ناماز ئوقۇش كېلىپ كەپتۇ. بۇنىڭغا قارىتا بىر قانچە ئادەم باركەن، تەرتىۋاركەن، ۋاي بىزمۇ ئوقۇيمىز دەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نەپلى نامازنىڭ ئۆزىنى جامائەت بىلەن ئوقۇسا نېمە ئۇ؟ دۇرۇس. نېمە ئۇ؟ دۇرۇس. مەن تۆۋەنكى ھەدىسكە ئاساسەن زىكىر قىلدى. بۇ جامائەت بىلەن نەپلى نامازنى ئوقۇشنىڭكى ئۆزىنى ئەنەس، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمالار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلدى؟ مۇشۇنداق شۇ رىۋايەتچۇ قىلدى. قانداق رىۋايەت قىلدى؟ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ بىزنىڭ ئۆيگە كەلدى. كەلگەندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يېمەك يېدى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇدى. ئۇنىڭدىن كېيىن بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارقىدا تۇردۇق. بىزنىڭ ئارقىمىز قېرى بىر ئايال، يەنى ئۆزىنىڭكى نېمىسى دېمەكچى، چوڭ ئاپىسى. يەنى بىللە تۇرۇپ ئوقۇدۇق دېگەن نېمە بار؟ ھەدىس بار. ئائىشەنىڭ شۇنداق، مانا بۇ يەردە ھېلىقى نەپلى نامازكى، يەنى ئاشۇ كۈن تۇتۇپ قالغان، ئاي تۇتۇپ قالغان ۋاقىتتا ئوقۇغان نامازنىڭ ئۆزىنى مانا ئاشۇ جامائەت بىلەن ئوقۇغانلىق دېگەن نېمە بار؟ ھەدىس بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنى شۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ ماڭا ئىسھاق. دېدى ئۇ ئىسھاق، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە يەقۇب ئىبن ئىبراھىم. دېدى ئۇ يەقۇب، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مېنىڭ ئاتام. ئاتام بولسا ئىبن شىھابتىن. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا مەھمۇد ئىبن رەبىئىل ئەنسارى. شۇنداق دەپكى، جەزمەن بۇ مەھمۇد مېنى ئەسلىدى، يەنى ئەقىلگە ئېۋالدى. بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مۇھىم بولغان بىر ۋەقەنى ئەقىلگىچۇ ئېۋالدى. يەنى ئەس ساقلاپ قالدى. بۇ كىچىك ۋاقتى ئىكەن، بۇ گەپ كىتابۇل ئىلمىدىن ئۆتۈپ كەتتى. ۋە ئەقىلگە ئالدى. يەنى ئەقىلدە تۇتۇۋالدى بۇ ئادەم. بىر يېرىلىشنىكى، مانا بىر سۇنى يېرىپ چاچقان ئىشنىكى، بۇنى چاچقان دېدى پەيغەمبەر بۇنى، بۇ مەھمۇدنىڭكى يۈزىگە قۇدۇقتىن پەيغەمبەر سۇ ئېلىپ يۈزىگە چېچىپتىكەن. شۇ نېمە قىلدى؟ ئەسلىۋالدى. بولغان ئىدى بۇ قۇدۇق، ئۇلارنىڭكى ھويلىسىچۇ بولغان ئىدى. ئەمدى بۇ رىۋايەت بىر قانچە ئەمدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دېيىلدى ئەمدى. بۇنى نېمە قىلدى؟ مانا دېدى دەپ ئاندىن كېيىن دېدى مەھمۇد. مەھمۇد، يەنى بۇ شۇ. ۋاي، مېنىڭ يۈزۈمگە مۇشتاق، مەن كىچىكتىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ مۇشتاق قۇدۇقتا سۇ ئېلىپ يۈزۈمگە چاچتى. بۇ ھەرگىز مەن نەرسە بۇنى ئۇنتۇلۇپ شۇ قالمايمەن دېگەندىن كېيىن، يەنە دېمەك، بىر ئادەمنىكى ئىلىمنى مانا ئېلىۋېلىش، ئوقۇش، ئەس ساقلاش يېشى قانچىلىك كىشىگە بولىدۇ دېگەن مەزمۇندا بۇ يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن. يەنى دېمەك، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ يەردە ئەسلەپ قالغاندىن كېيىن، دېمەك، ما ئادەمنىكى، مەھمۇدنىكى تۆۋەنكى دېگەن گېپىنىڭكى ئۆزىچۇ راست دېگەنچۇ گەپ چىقىدۇ. دېدى نېمە؟ مەھمۇد. شۇنداق دەپكى جەزمەن بۇ مەھمۇد ئاڭلىدى ئىتبان مالىك ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ۋە بولغان ئىدى بۇ ئىتبان. مانا بەدر ئۇرۇشىغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بەدر ئۇرۇشىغا قاتناشقان كىشىنىڭ قاتارىدىن ئىدى. دەيدۇ بۇ ئىتبان. بېرىتتىم مەن ناماز ئوقۇيتتۇم مېنىڭ قەۋمىم ئۈچۈن، بەنى سالىمدىكى قەۋمىم ئۈچۈن مەن ناماز ئوقۇپ بەردىم. ۋە بولغان ئىدى، مېنى توسۇۋالاتتى مەن بىلەن ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدا بىر ۋادى. بىر ۋادى باركەن. قاچانكى كەلسە يامغۇر. يامغۇر كەلگەن ۋاقىت ئۆزىدە، يامغۇر ياغقان ۋاقىت ئۆزىدە، مەن بىلەن مېنىڭ قەۋمىمنىڭ ئوتتۇرىسىدىكى مەسىلە ئوتتۇرىسىدا بۇ سۇ بولغاندىن كېيىن، بۇ يەردە يامغۇر يېغىپ، بۇ ماڭغۇزمايدىغان قىلىپ شۇنداق قىلىپ قويىدىكەن. شۇنىڭ بىلەن مۇشەققەت كەلدى ماڭا. مېنى بۇ باياباندا كېسىپ ئۆتۈش ئۇلارنىڭكى مەسچىت تەرەپلىرىگە مۇشەققەت كەلدى. يەنى ئۆتەلمەيدىغان بىر ھالەت بولۇپ قالدى. شۇنىڭ بىلەن كەلدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. كېلىپ دېدىمكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مەن ئىنكار قىلىمەن مېنىڭ كۆزۈمنى. يەنى مېنىڭ كۆزۈم تاز بەكچۇ نېمە قىلمايدۇ، كۆرمەيدۇ. ۋە جەزمەن بىر بايابانكى، مەن بىلەن مېنىڭ قەۋمىمنىڭكى ئوتتۇرىسىدىكى بايابان، مەن ئاقىدۇ قاچانكى يامغۇرچۇ كەلسە. يامغۇر كەلسە تولۇپ كېتىپ مۇشتاقچۇ ئېقىپ كېتىدۇ. مەن ئۇ يەرگە چۈشۈپ بارالمايمەن. ماڭا بۇ باياباندىن كېسىپ ئۆتۈش، ئىجتىياز ئۆتۈش، بۇ نېمە ئۇ؟ مۇشەققەت كېلىدۇ. ياخشى كۆردۈم مەن شۇنىكى جەزمەن سىلەر كەلسە، مېنىڭ ئۆيۈمدە بىر جايدا ناماز ئوقۇۋالسا، ناماز ئوقۇپ بەرسە، مەن ئۇ جاينىڭكى ئۆزىنى مەن مۇسەللا قىلىپ تۇتسا، ناماز ئوقۇيدىغان قىلىپ يەر تۇتۇۋالسا، دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەئەپئەل، مەن قىلاي، بولىدۇ، دېدى. شۇنىڭ بىلەن ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبۇ بەكىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ مېنى كۈندۈز تازا قاتتىق بولغاندىن كېيىن، يەنى كۈن كۆتۈرۈلۈپ تازا ئىسسىق ئاشۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتىگەندىچۇ يېتىپچۇ كەلدى. كېلىپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭ بىلەن كەلدى. كەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت سورىدى. رۇخسەت سورىغاندىكى رۇخسەت بەردى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كىردى. كىرىپ ئولتۇرمىدى. ھەتتاكى دېدى، قەيەردە سېنىڭكى ئۆيۈڭنىڭكى قەيەردە ناماز ئوقۇش بېرىشىمنى سەن ياخشى كۆرەتتىڭ، ياخشى كۆرىسەن، دېدى. يەنى دېمەك، ساھابىنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پۈتۈن قىلىقلىرىنىڭكى ھەممىنى مانا ئەگىشىپ، شۇنىڭغا ئوخشاش قىلىشنى ياخشى كۆرگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نەدە ناماز ئوقۇغان بولسا، شۇ يەرنى نېمە قىلدى، ناھايىتى ياخشى كۆردى. بۇنىڭغا قارىتا شۇڭا ساھابىنىڭ كۆپىنچىسى، مانا، ۋاي، ئۆيگە كەلسە ناماز ئوقۇپ بەرسە، يا رەسۇلاللا، ئايانى قىلىپ بەرسە دېگەن گەپ شۇ، شۇ. شۇڭا بۇلار ساھابە بولغان. بۇلار ساھابە بولۇپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدەك پەيغەمبەرگە مانا مۇلاقات بولۇشقا مۇشەررەپ بولغان كىشىلەر. شۇڭا بۇلار ئاندىكى ئىسلام دىنىمىزنى مانا كۈنىمىزگە كەلگۈچە يەتكۈزۈشكە ھەسسە قوشقان كىشى، ھەسسە قوشقان شۇ كىشىلەر. مانا مۇشۇنىڭغا نائىل بولغان كىشىلەر. مانا مۇ ساھابە دېگەن مۇشۇ. مانا مۇشۇنداق كىشىلەر. ھازىرقىچۇ، ھازىرقى مانا بۇ ئىنكارچىلارنىڭ ئۆزى ھەدىس دېگەن نېمە دېگەندەك، تەپ تارتماستىن مۇشۇ گەپنى دەيدۇ يا بۇلار. شۇنىڭ بىلەن ئىشارەت قىلدىم مەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مانا مەن ناماز ئوقۇيدىغان جاينىڭكى ئۆزىنى، ناماز ئوقۇپ بەرسە ياخشى كۆرگەن جاينىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشارەت قىلدىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇردى، تۇرۇپ تەكبىر ئېيتتى ۋە سەپ تۇتتۇق بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارقىسى، بىزمۇ سەپ تۇتتۇق. يەنى بۇ، يەنى دېمەك، نەپلى نامازنىڭ ئۆزىنى جامائەت بىلەن ئوقۇسا نېمە ئىكەن؟ دۇرۇس ئىكەن. شۇنىڭ بىلەن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى رەكەت نامازنى، ئاندىن كېيىن سالام بەردى ۋە سالام بەردۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام سالام بەرگەن ۋاقتى ئۆزىدە. مەن توختىۋالدىم مەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بىر يېمەكلىككە ئېتىلگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن خەزىر دەپ ئاتىلىدىغان بىر يېمەك بار ئىكەن. شۇ يېمەكنىڭ ئۆزى تۇتۇۋەپتۇ. ۋاي، مەن يېمەك يەتتىم، يېۋالسىلا دەپ. شۇ بىلەن ماقۇل دەپ تۇردى. تۇرغاندىن كېيىن ئەھلى دار، مېنىڭكى ھويلۇمدىكى كىشىلەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مېنىڭ ئۆيۈمدە ئىكەنلىكىنى ئاڭلىدى. ئاڭلاندىكى شۇنىڭ بىلەن مەن يوپۇرۇلۇپلا كەلدى، ئۇلارنىڭ ئىچىدە بىر نەچچە ئەر كىشىلەر، ھەتتاكى ئۆيدە ئەر كىشىلەر جىق بولۇپ كەتتى دەيدۇ. ھەممىسى، «ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ، ۋاي، ئىتباننىڭ ئۆيىگە كېپتۇ» دەپ ھەممىسى جىق بولۇپ كەتتى. شۇڭا ئۇلارنىڭ ئىچىدە بىر ئادەم دېدىكى، «ما فعل مالك؟ مالىك يوققۇ، نېمە بولدى بۇ؟» دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن، «كۆرمەيمەن بۇنى. ھەممە ئادەم كەلدى، بۇ كەلمەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەن ۋاقتى ئۆزىدە.» دېگەندىن كېيىن، ئۇلارنىڭ ئىچىدە بىر ئادەم دېدىكى، «زاك مۇناپىق» دەپتۇ. بۇ مۇناپىق بۇ. مانا بۇ ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى ياخشى كۆرمەيدۇ، شۇڭا كەلمەيدۇ بۇ، دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «لا تقل ذلك، بۇ گەپنى دېمە.» دېدى. «ئايا كۆرمەمسەن بۇ مالىك؟» دېدى. «لا ئىلاھە ئىللاللا» دېگەن گەپنى دېدى. مانا مۇشۇنىڭ بىلەن ئاللانىڭ رىزالىقى تەلەپ قىلىپ، «لا ئىلاھە ئىللاللا» دەپ مۇسۇلمان بولدى ئەمەسمۇ؟ سەن مۇشۇنداق دېسەڭچۇ بولامدۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى، ھېلىقى ئادەم، «ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلىدۇ. ئەمما بىز قەسەم ئاللاغا كۆرمەيمىز بىز بۇنىڭكى دوستلۇقىنى ۋە بۇنىڭكى سۆزلەشكىنى پەقەت مۇناپىققا كۆرىمىز. مۇناپىقلار ئارىلىشىۋاتىدۇ دەيدۇ. مۇناپىق دەپ مۇئەييەنلەشكەن ئادەملەر ئارىلىشىپ، مۇشۇنداق دوستلۇقلىشىپ، گەپلىشىپ، مۇشۇنداق ئىشنى كۆرۈۋاتىمىز. كۆرگەندىكىن مەن مۇشۇنىڭغا قاراپ مەن مۇناپىق دېدىم.» دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى دېمەك پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ خاتا دېدى ئەمدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەندە شۇنداق دېدىكى، جەزمەن ئاللا تائالا دوزاخقا لا ئىلاھە ئىللاللا دېگەن گەپنى، مەن مۇشۇنى ئاللانىڭكى رىزالىقىنى تەلەپ قىلىپ دېگەن مۇشۇنداق كىشىنىڭكى ئۆزىنى دوزاخقا ھارام قىلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. بۇنىڭدىن ناھايىتى جىق دەرس چىقىدۇ ئەمدى. بىز ئەمدى، يەنى دېمەك، ھەر ئادەم ئۆزىنىڭكى ئارىلاشقان ئادىمىگە قاراپ بىلىنىدۇ. بۇ مۇھىم. بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىچۇ توستى. ئەمما بۇنىڭكى زاھىرىگە قاراپ، مانا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەندىن كېيىن بۇ نېمە مۇئمىن، مۇسۇلمان ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇناپىق بىلەن ئارىلاشسىمۇ، ئۇنچە ئارىلاشمىسۇن دېمىدى. چۈنكى ئۇ مۇناپىق بىلەن ئارىلىشىپ قالغان ۋاقتىمىزدا ئۆزىنىڭكى باشقا بىر ئىشى باردۇ يا نېمە باردۇ. بۇنى شۇ كۆزى نېمە قىلىدۇ؟ تۇتىدۇ. مانا بۇنىڭغا قاراپ، بىر ئادەمنىڭكى كىم بىلەن ئارىلاشقانلىقىغا قاراپ، ئۇ ئادەمنىڭ كىم ئىكەنلىكىنى شۇ بىلگۈچى بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئېنىق ئەمدى. دېدى مەھمۇد، ھېدىس بايان قىلىپ بەردىم مەن، بۇ ھېدىسنىڭكى ئۆزىنى بىرىنى قويمىغان. بۇ قومنىڭ ئىچىدە ئەبۇ ئەييۇب ئەنسارى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى بولغان ئەبۇ ئەييۇب ئەنسارى بار ئىدى. مانا ئۆزىنىڭكى جىھادىدىكى ۋاپات بولۇپ كەتتى ئەبۇ ئەييۇب شۇ جىھادتا. مانا شۇ جىھادتا مانا ئەبۇ ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇئاۋىيەنىڭكى زامانىدا مانا ۋە يەزىد ئىبن مۇئاۋىيە ئۇلارغا نېمە ئىدى؟ مانا ئۇلارنىڭ ئۈستىدە ئىدى رۇمنىڭ زېمىنىدا. رۇم زېمىنىغا يەنە نېمىنى ئىستانبۇلنى پەتھى قىلىمىز دەپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا ئەبۇ ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىللە چۈشۈپ كېتىپتىكەن. كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەرگە قوماندان مۇئاۋىيەنىڭ ئوغلى يەزىد قوماندان بوپتىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ ئانادول ئاشۇ تەرەپنى ھەممىنى پەتھى قىلىپ، شۇ ۋاقىتتا ئىستانبۇلنىڭ ئەتراپىغا كىرىپ، نەچچە قېتىم ئۇ يەر پەتھى قىلىپ، شۇ يەردە ئۆلۈپ كېتىدۇ. ئۆلگەن ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم مانا نېمە دەيدۇ دېسە، مېنى ھازىر مېنى دەپنە قىلسا، ئەمما مەن ئۆلگەندىن كېيىن ئەگەر پەلەستىن پەتھى قىلىنىدۇ، نېمە، ئىستانبۇل، قۇستانتىن دەيدۇ ئۇ چاغدا. مانا قۇستانتىن پەتھى قىلىنىدۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مېنىڭكى، مانا نېمەمنى ئاشۇ يەرگە شۇ قويۇڭلار دەيدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا، بىر قانچە يۈز يىل ئۆتۈپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن مانا بۇ ئىستانبۇلنى پەتھى قىلغان پاتىھ مۇھەممەد دېگەن ئادەمنىڭ ئۆزى 550 نەچچىنچى يىلى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى شۇ پەتھى قىلىدۇ. يەنى بىر مىڭ نەچچە، 200 نەچچىنچى يىلى. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ يەرگە يۆتكەپ ئەكىپ، مانا ھازىرقى ئەبۇ ئەييۇب ئەنسارى، يەنى ئەييۇب سۇلتان دەۋاتقان ئاشۇ يەرگە قەبرىسى ئاشۇ يەرگە شۇ قويىدۇ. بۇ تارىخىي ھىجرىينىڭكى شۇ ۋاقىت ئۇرۇشنىڭ ئۆزىدە 50-يىلى بولغان ۋاقتى ئىكەن. ھىجرەتنىڭ مۇئاۋىيە رەزىياللاھۇ ئەنھۇدا. شۇنىڭ بىلەن ئىنكار قىلدى بۇ گەپكە ماڭا ئەبۇ ئەييۇب. ئەبۇ ئەييۇب ئىنكار قىپتۇ، ئەبۇ ئەييۇب ئەنسارى. ۋاي، قانداق گەپ بۇ؟ مۇشتاقمۇ بولامدۇ؟ سەن ئۇ كىچىك تۇرساڭ، كىچىككە قانداق دەپ؟ دېگەندىكى دېدى بۇ مەھمۇد. قەسەم ئاللاغىكى گۇمان قىلمايمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ، دېدى بۇ ئەبۇ ئەييۇب. قەسەم ئاللاغا گۇمان قىلماي، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى ھەرگىز دېدى دەپ گۇمان قىلمايمەن. ماڭا سەن ئۇ ئاشۇ گەپنى دەمدۇ؟ دېگەندىكىن بۇ گەپ ماڭا ناھايىتى ئېغىر كەلدى. مۇشۇنداق گەپنى قىلامدۇ دەپ. شۇنىڭ بىلەن مەن دەيدۇ، باشلىدىم مەن، مېنى قىلدىم مەن ئاللا ئۈچۈن، مېنىڭ ئۈستۈمگە ئەگەر مېنى سالامەتلىك قىلغان بولسا مېنى، ھەتتاكى قايتقايمەن مېنىڭكى نېمەمدىن، مېنىڭكى جىھادىمدىن. مېنىڭ جىھادىمدىن ئەگەر ئاللا تائالا ساق-سالامەت ئاشۇنداق قايتۇرغان بولسا، ئاللا مېنىڭ ئۈستۈمگە بولسۇنكى، شۇكى مەن بۇ ۋەقەنى ئىتبان ئىبن مالىكتىن سورىغايمەن. سورىمىسام بولمىغۇدەك، دەپ مەھمۇد مۇشۇنى دەپتۇ. مەن بىر قەسەم قىپتۇ. شۇنىڭ بىلەن ئەگەر تاپسام مەن بۇنى، ئىتباننىڭكى ئۆزىنى تىرىك تاپسام، ئۆزىنىڭ قەۋمىنىڭكى مەسچىتىدە مەن تىرىك تاپسام، جەزمەن بېرىپ بۇ گەپ سورىمىسام بولمايدۇ، دەپ قەسەم قىپتۇ. قەسەم قىلغاندىكىن، ھە ماقۇل دەپ، شۇ ئىشىڭ بىلەن مەن قايتتىم دەيدۇ بۇ ئۇرۇشتىن. قايتقاندىكىن ھەجگە ياكى ئۆمرىگە ئېھرام باغلىدىم. شۇنىڭ بىلەن ماڭدىم، ھەتتاكى مەدىنەگە كەلدىم. كېلىپ شۇنىڭ بىلەن بەنى سالىمە قەبىلىسى قېشىغا كەلدىم. كېلىپ مەن بۇلىدىن سورىدىم. شۇنداقلا سوراپ نېمە قىلسام، شۇنداقلا ئىتبان بىر ناھايىتى كۆز كۆرمەيدىغان بىر قېرىپ كەپتۇ. قېرىپ كېتىپتۇكى، بۇ ئادەم يەنە ھازىرغا قەدەر ئۆزى قەۋمى ئۈچۈن ناماز ئوقۇپ بېرىۋاتىدىكەن. دەيدۇ. مانا ئۇ ۋاقىتتاكى سالام بېرىۋىدى بۇ ئادەم، نامازنى مەن ئۇ ئادەمگە سالام قىلدىم. ۋە ئۇنىڭغا مەن ئەنە، مەن كىمۇ دېگەن توغرۇلۇق بۇ ئادەمگە مەن سۆزلەپ بەردىم. سوراپ بېرىپ، ئاندىن كېيىن بۇ ئادەمدىن مۇشۇ ھەدىسنى سورىدىم. مۇشۇنداق بولغانمىتىڭ، سەن بارتىڭ، مۇشۇنداق قىلغانتىڭ، سەن مۇشۇنداق دېگەنتىڭ، ئانداق دېگەنتىڭ، مانداق دېگەنتىڭ. ئىتبان مالىك بولغان ئاتىسى مالىك ئەمدى. مۇشۇنداق مۇناپىق دېگەن، مۇشۇنداق دېگەنتى دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن مېنىڭ بۇ ئىتبان ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا، قانداقكى ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا بۇنى ئەۋۋەل قېتىم. يەنى بىرىنچى قېتىم ئىتبان ماڭا دەپ بەرگەندەك مۇشۇ بىر قانچە يىلدىن كېيىنمۇ قېرىپ ئاشتاق كەتكەن يەنە ئەينەن مۇشتاقچۇ دەپ بەرگەنتى. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن بىز قانداق قىلىدىكەنمىز؟ مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىز مانا بۇ نەپلى نامازنىڭ ئۆزىنى ئەگەر جامائەت بىلەن ئوقۇش ئىمكانىمىز بولسا، قالغان جامائەت بىلەن بوپتۇ دەپ ئوقۇيلى دەپ نېمە قىلىپ قالساق، ئۇ چاغدا نەپلى نامازنىڭكى ئۆزىنى مانا جامائەت بىلەن ئوقۇساق نېمە ئۇ؟ دۇرۇس. نېمە ئۇ دۇرۇس. ئەمما بۇ يەردە پەرز نامازنىڭكى ئالدى ئارقىدىن، ئالدا، كەينىدە ئوقۇيدىغان بۇ نامازنى جامائەت بىلەن ئوقۇش يوق. ئەمما بۇنىڭدىن باشقا بولغان نەپلى نامازلار بار. مانا مۇشۇ نەپلى نامازلارنىڭكى ئۆزىنى ئوقۇش نېمە ئۇ؟ بولىدۇ ئەمدى. بۇ نېمە ئۇ دۇرۇس. چۈنكى بۇنى نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار مېنىڭ. ئەمما بۇنى ئوقۇمايتتىم مەن. مەن ئۆزۈم ئايرىم ئوقۇپ، مۇشۇنداق ئالدىرىماي ئوقۇپ، تازا نېمە قىلتىم دېسە، مەسىلەن، تەھەججۇد نامازدەك، زۇھا نامازدەك، ياكى باشقا نامازدەك، ئۇ چاغدا ئۇمۇ نېمە بولىدۇ؟ ئۇمۇ شۇ دۇرۇس بولىدۇ. بۇ يەردە ئەمدى ناۋاپىل دېگەن گەپ ئۆتتى. ناۋاپىل دېگەن گەپنىڭ ئۆزى ناپىلەتۇنىڭكى جەمئىسى. نەپەلە يەنپىلۇ نەپل دېگەنمۇ ئوشۇق دېگەن گەپ. بۇ يەردە ئوشۇق دېگەن ھەم يۇقىرىدا بىر قانچە قېتىم ئۆتۈلدى. مەسىلەن، تەتەۋۋۇ دەيدۇ، نەپلى دەيدۇ، مۇستەھەب دەيدۇ، سۈننەت دەيدۇ. بۇ نامازدىكى، نەپلى ناماز دېگەن گەپ مەيلى ئۇ تەھەججۇدنىڭ ئىچىگە، زۇھا نامازنىڭ ئۆزى، نېمىسى ئىچىگە، سالات، شۈكۈر ۋە ئۇنىڭ ھەر خىل نامازنىڭ ئۆزىنىڭ ھەممىسىنىڭكى ئۆزىنى، بۇنى نېمە دەيمىز؟ نەپلە ۋە تەتەۋۋۇكى، يەنى پەرز بولمىغان نامازلارنىڭ ئۆزى. مانا بۇنىڭكى قاتارىدا ئاندىن كېيىن ئۇنى ئومۇملاشتۇرۇپ، ئاندىن تەتەۋۋۇ ياكى نەپلە ياكى سۈننەت يا مۇستەھەب دەپ ئاتىلىدۇ. ئۇنىڭدىكى ئاندىن كېيىن زۇھا نامىزى، تەھەججۇد نامىزى دەپ ئايرىم-ئايرىم ئاتىلىدىغان نېمىلەر بار؟ نامازلارچۇ بار. بۇ يەردە ئەمدى ناپىل دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى زىيادە بولدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ زىيادە بولدى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى زىيادە بولدى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئاللا تائالا ھەر قانداق مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمگە نىسبەتەن، مانا بۇنىڭكى مانا ھەققىگە ئاساسەن قىلمىسا قەتئىي بولمايدىغان نېمىلەر بار؟ ئىشلارچۇ بار. يەنى ئىبادەت نەرسىلەر. ئۇ نېمە؟ ئۇ پەرز. بۇ نېمە؟ ئۇ نېمە؟ مەن مۇسۇلمان بولدۇم دەپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى لىڭىلداپ ئۇنداق ئىشلىگۈسى بولمايدۇ. سىز مەن مۇسۇلمان بولدۇم، مەن ئىسلام دىنىغا كىردىم دېگەندىن كېيىن ئىسلام دىنىنىڭكى سىزنىڭكى ئۈستىڭىزگە قىلىشقا تېگىشلىك بولغان مەجبۇرىيىتى بار. بۇنىچۇ قىلمىسىڭىزچۇ بولمايدۇ. بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ پەرز دەيمىز. مانا بۇ پەرز دېگەندىكى بۇنىڭكى ھۆكمى قۇرئانى كەرىمدە سابىتچۇ بولىدۇ. قۇرئانى كەرىم بەلگىلەيدۇ پەرز ئەمەللەرنى. پەرز ئەمەللەرنى بەلگىلىگەندىن كېيىن، بۇ پەرز ئەمەللەرنى بەلگىلەشتە قۇرئانى كەرىمنىڭكى مانا ھۆكۈم بىلەن بەلگىلىنىدىغان گەپ. بۇنى بەلگىلەشتە بۇنىڭكى بىر ئۇسۇلى بار. مانا ئۇسۇل فىقھى دېگەن كىتابلار بۇنىچۇ دېيىلىدۇ. مانا فەقىھ ئالىملار بۇنىچۇ چىقىرىدۇ. قۇرئانى كەرىمدىكى بولغان بارلىق ئەھكام ياكى بارلىق ئەمىرلەرنىڭكى ئۆزى ئۇ پەرزنىچۇ بىلدۈرمەيدۇ. بەزەنلىرى ۋاجىپنى، بەزەنلىرى سۈننەت، بەزەنلىرى مۇستەھەب. يەنى بۇ يەردە سۈننەت دېگەنلىكنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يول قويغان ئەمەللەر دېگەن گەپ. بۇ يەردە سۈننەت دېگىنىمىز، يەنى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلدى، قىلغاندىن كېيىن بۇنىڭكى ھۆكمى ئۇنچىۋالا نېمە ئەمەس، پەرزدەك مۇھىمچۇ ئەمەس. چۈنكى ئەگەر پەرز بولغان بولسا، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئەمەللەرنىڭ ئۆزىنى قانداق قىلدى؟ بەش ۋاق ناماز، روزا دېگەنلىرىدەك داۋاملىقچۇ ئوقۇپ، مانا قەتئىي قىلمىساڭ بولمايدۇ دەپ، مانا ئايەتنى شۇنداق ئىجراچۇ قىلىتتى. بۇنىڭغا ئاساسەن ئاندىن كېيىن بۇنى سۈننەت ئەمەلچۇ دەيدىغان گەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزىدە قىلىپ، بەزىدە قىلمىغاندىن كېيىن. يەنە شۇ قۇرئانى كەرىمنىڭكى ئەمىلنىڭكى ئىچىدە يەنە نېمە بار؟ مۇباھ بولغان ئەمەللەر بار. قىلسىڭىز مەيلى، قىلمىسىڭىز مەيلى. كۇلۇ ۋەشرەبۇ ۋەلا تۇشرىپۇ، نېمە؟ ۋەلا تۇسرىپۇ. يەڭلار ئىچىڭلار دېگەن مۇباھ. بۇنى ھېچقانداق بىر ئادەم يا پەرز، يا نېمە دېمەيدۇ، ۋاجىپچۇ دېمەيدۇ. بۇ ئۆرپ-ئادەتتە ئىنسان بولۇشى ئېتىبارى بىلەن ئاللا تائالا ئىنساننى ئۆزىنى يەيدىغان ۋە ئىچىدىغان قىلىپ ياراتقاندىن كېيىن، ئۆزىنىڭ ئادەتتىكى بىر ئىش. بۇ نېمە؟ ئۇ بۇيرۇق شۇ. بولمىسا ئۇ كۇلۇ ۋەشرەبۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ بۇيرۇق. بۇيرۇقنىڭكى ھەممىسى پەرز بولدى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر بىر ئادەم يېمىسە يا ئىچمىسە، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ گۇناھكار بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ ئۇنداقچۇ بىلدۈرمەيدۇ. بۇنى مۇشۇ شەكىلدە، توغرا بىر شەكىلدە نېمە قىلىش كېرەك؟ بۇنى چۈشىنىشچۇ كېرەك. بابۇ تەتەۋۋۇ فىل بەيتى. بۇ نەپلى ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر ئۆيدە. ئۆيدە نەپلى ناماز ئوقۇشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. يەنى ئۆيدە نەپلى ناماز ئۆيدە ئوقۇيمىز، پەرزنىچۇ جامائەت بولۇپ مەسچىتچۇ ئوقۇيمىز. بۇ ئادەت شۇ. ئەمدى تەتەۋۋۇ دېگەن گەپنىڭ ئۆزى مانا ئالدىنقى دەرسىمىزدە نېمە ئۇنى ئۈستىدە بىرەر قۇر نېمە قىلدى، توختالدى. ئەمدى ئۆينىڭكى ئۆزىدە نامازنىڭ ئاساسەن پەرز نامازنىڭ ئۆزى مەسچىتتە بولغان بولغاندىكىن، شۇ يەردە ئوقۇشچۇ كېرەك. ئۇنداق بولغاندىكىن ئەسلى ناماز ئاشۇ يەردە ئوقۇلىدۇ. شۇنداق بولسىمۇ، پەرز بولمىغان نامازلارنىڭ ئۆزىنى ئۆيدىچۇ ئوقۇش كېرەك. چۈنكى ناماز ئوقۇدى دېگەن گەپ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەن ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزى ئۆيىگە قىچىرىپ، ۋاي ناماز ئوقۇپ بەرسە، ما يەردە مەن ناماز ئوقۇيدۇم دېگەن گەپ. يەنى نامازنىڭكى شۇ ئوقۇلغان يەر ۋە ئۆيگە نېمىسى بار؟ بەرىكىتى بار. بۇنىڭغا ئاساسەن مۇشۇنداقچۇ دېيىلدى. ئانداق بولغاندىكىن نامازنىڭكى ھەممىسىنى ئۇ مەسچىتتە ئوقۇساق، ئۆيدە ھېچقانداق بىر نەرسە ئوقۇمىساق، مانا ناماز ئوقۇدى دېگەن گەپ ئۇ يەردە پەرىشتە بولىدۇ، قالغان پەرىشتە نېمە قىلىدۇ، ئۇ يەردە يىغىلىدۇ، ئاللانىڭ رەھمىتى چۈشىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا بالا-ۋاقىلىرىمىز، ئائىلىلىرىمىز ھەممىسى ناماز ئوقۇغاننى كۆرىدۇ. بۇ قىلىش ئارقىلىق بىز دەپ بەرگەندىنمۇ نېمە، ئەڭ ياخشىسى ئۆزىمىزدىكى ئەمەلىيىتىنى كۆرسە، ئاندىن كېيىن بالىلىرىمىز ناماز ئوقۇپ چوڭ بولىدىغان گەپ. ئۇنى ئۇنداق ئوقۇتماي، ئۇنداق ئوقۇماي ئۆينىڭ ئۆزىدە. ئۇنى بالا ناماز ئوقۇ دەپ قىلىۋەرسە، ئاتام ئوقۇمايدىغان ئوخشايدۇ دەپ، قىلغان گەپنىڭ ئۆزى ئەمەلىيەتتىكى ئىشىمىزنىڭ ئۆزى بەك تەسىر قىلىدۇ. مانا بۇ ئېتىباردا شۇڭا ئۆيدە ناماز ئوقۇشنى نېمە قىلدى؟ ئەنە نەپلى نامازلارنىڭ ئۆزىنى مانا يولغا قويدى ئىسلام دىنىمىز. ئەمدى دېدى ئىمام بۇخارىي، ھەدىس باياناتىمىزگە ئابدۇل ئەلا ئىبنى ھەمماد. دېدى بۇ ئابدۇل ئەلا، ھەدىس باياناتىمىزگە ۋۇھەيب، ۋۇھەيب بولسا ئەييۇبتىن ۋە ئۇبەيدۇللادىن. بۇ ئىككىيلەن ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قىلىڭلار سىلەر، سىلىنىڭكى ئۆيۈڭلاردا سىلىنىڭكى نامىزىڭلاردىنمۇچۇ قىلىڭلار. ئەمدى بۇ يەردە ۋە قىلماڭلار سىلەر، بۇ ئۆيۈڭلارنى قەبرىستانلىق قىلماڭلار، قەبرىچۇ قىلماڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە قىلىڭلار سىلىنىڭكى ئۆيۈڭلار، سىلىنىڭكى ئۆيۈڭلاردا سىلىنىڭكى نامىزىڭلارنى، سىلىنىڭ نامىزىڭلاردىن قىلىڭلار دېدى. بۇ يەردىكى مىن نېمە؟ تەبئىز. بۇ يەردە تەبئىز بولغاندىكىن، قىلىڭلار سىلىنىڭ ئۆيۈڭلارگە سىلىنىڭ بەزى نامىزىڭلارنى، سىلىنىڭ ئوقۇيدىغان بەزى نامازنىڭ ئۆزىنى نېمە قىلىڭلار؟ ئاشۇ ئۆيۈڭدە قىلىڭلار دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە بەزى ناماز دېگەن گەپ نېمىدىن، قەيەردە تەخسىس قىلىپ ئالىمىز بۇنى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا نامازغا، باشقا ھەدىسكە ئاساسەن، پەرز نامازنى زادى ئۆيدە، نېمە، مەسچىتتە ئوقۇمىسا بولمايدۇ. بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ناھايىتى تەشدىد ۋە ئېغىر نېمىلىرى بار، سۆزلىرىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى بەزى نامازنى دېگەن گەپ، يەنى مەسچىتتە ئوقۇمايدىغان، يەنى مەسچىتتە ئوقۇيدىغان تېگىشلىك بولغان پەرز نامازدىن باشقا ناماز دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بۇ نېمە بولۇپ كەتتى؟ ئەمدى مىن دېگەن تەبئىز كەلگەندىن كېيىن بۇ تەخسىس بولغان بولدى. يەنى پەرزدىن باشقا نامازلارنى، پەرزدىن باشقا ياكى سۈننەتى راتىبەدىن باشقا دەيدۇ، ياكى سۈننەتى راتىبەنى، يەنى پەرزدىن باشقا نامازلارنىڭ ئۆزىنى ئۆيدىچۇ قىلىڭلار. ۋە قىلماڭلار سىلەر بۇ ئۆينى قەبرىستانلىق قىلماڭلار. قەبرىستانلىق، يەنى قەبرە قىلماڭلاركى، مانا قەبرىدە بىر ئادەم نېمە قىلمايدۇ؟ ناماز ئوقۇمايدۇ. مانا ئۆلگەندىن كېيىن ئاشۇ تۈرلۈك كۈن پاتىمىز. ياكى قەبرىستانلىققا بېرىپ نېمە قىلمايدۇ؟ بىر ئادەم نامازچۇ ئوقۇمايدۇ يا قاراپ ناماز ئوقۇمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۆينىڭكى ئۆزىنى قەبرىستانلىقتەك ئۇنداق بىر ھالەتكە ئەكىرىپ، ناماز ئوقۇمايدىغان ئۇنداق بىر ھالەتنىچۇ قىلماڭلار. بۇ نېمە بولمايدۇ؟ ئوبدانچۇ بولمايدۇ، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى. ئەمدى دەپ، مانا دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن، بىز ئەمدى ئاشۇ يەردىن تارتىپ، كىتابى تەتەۋۋۇدىن، كىتابى تەھەججۇد تارتىپ، مۇشۇ يەرگە بولغان نەپلى ناماز، ھەر خىل ناماز دېگەن بولغاندىن كېيىن، ئىمام بۇخارىي ئەڭ ئاخىرىدا، مانا نەپلى نامازنىڭ ئۆزىنى ئۆيدە ئوقۇش كېرەك دېگەن بىر بابنى قويدى. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاش نامازنىڭكى ئاساسى نەدە ئوقۇلسۇن؟ ئۆيدە ئوقۇلسۇن. بۇ نامازنىڭ ئۆزىنى ئۆيدىچۇ قىلىڭلار. پەرز نامازنى مەسچىتتە قىلسا قىلىڭلار. ما نەپلى نامازنى نېمە قىلىڭلار؟ ئۆيدە قىلىڭلار، دەپ ئىمام بۇخارىي مانا مۇشۇ بابنى ئەڭ ئاخىرىدا مۇشۇنداق قىلىش سەۋەبچۇ مانا شۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئەگەر بىز ئەمدى ئۆيدە ئوقۇشقا، مانا ئۆيدە ئوقۇشقا، مانا ئىمكانىمىز بولسا، ۋاقتىمىز بولسا، شارائىتىمىز بولسا، شۇ مەسچىت پەرزىنى ئوقۇپلا كېلىپلا ئۆيگە كىرىپ ناماز ئوقۇيدىغان مۇشۇنداق ۋاقىت، شارائىت مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدە بۇ قانداق قىلىش كېرەك؟ مانا ئۆيدە ئوقۇشىمىز كېرەك. ئۆيدىچۇ ئوقۇشىمىز كېرەك. ئەمدى ئۆيدە ئوقۇشىمىز كېرەك. چۈنكى ئۆيدە ئوقۇغان ئۆزىنى ھازىر دېگىنىمىزدەك ئۇنىڭكى مەنپەئەتى، پايدىسى بەك نېمە ئۇ؟ جىق. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىگە نېمە قىلغان بولىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمەلچۇ قىلغان بولىمىز. ئەمما بىز پەرزنى مەسچىتتە ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆيگە بارالمايمىز، ئىشلەيمىز، ياكى دۇكانلىرىمىز بار. ئۇ يەردە ئۆيگە بېرىپ نېمە قىلمىساق، ۋاقىت كېتىپ قالدى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقىدەك شۇ مەسچىتتە ئوقۇساقمۇچۇ بولىدۇ. مانا ئۇ سۈننەتى راتىبىدىن باشقا، مانا نەپلى نامازلارنىڭ ئۆزىنى ئىمكانىمىز بولسا، ۋاقتىمىز بولسا، شارائىتىمىز بولسا، مانا بىزنىڭكى بەزى مۇھىم بولغان پەرز ئەمەللەرگە توسقۇنلۇق قىلمايدىغان ھالەت بولسا، تەھەججۇد ناماز، زۇھا ناماز ۋە ئۇنىڭدىن باشقا مۇھىم دەپ قارالغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا يۇقىرىدا دەپ بەرگەن ئاشۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇ نەپلى نامازنىچۇ ئوقۇشىمىز كېرەك. چۈنكى نەپلى ناماز دېگەن گەپنىڭ ئۆزى ئىنسانلارنىڭكى روھىيىتىنى تازىلايدىغان، پاكىزلايدىغان ۋە ئۇنى ياخشىلايدىغان نېمە ئۇ؟ بىر ئىبادەت. بۇ شۇڭا قىلىنىدۇ ئۇنى. پەرز نامازلار ئۇمۇ شۇنداق قىلىدۇ، ئەمما مانا نەپلى ئىبادەتنىڭ ئۆزى، پەرز بولمىغان نەپلى ئىبادەتنىڭ ئۆزى، زىكىر، تەسبىھ، ناماز ۋە قۇرئان ئوقۇش دېگەن گەپنىڭ ئۆزى ئىنسانلارنى قانداقكى بەدەننىڭ ئۆزى كىرىپ كەتسە، بۇنى سوپۇن، مانا سۇنىڭ ئۆزى پاكىزلىگەندەك، مانا بۇ نەپلى ئىبادەتلەرنىڭ ئۆزىمۇ مەنىۋى روھىيىتىمىزنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ پاكىزلەيدۇ. پاكىزلەپ، ئۇنىڭدا ھېچقانداق مانا بىزگە زىت بولغان ھەسەت قىلىش، كۆرەلمەسلىك، غەيۋەت، شىكايەت دېگەندەك روھىي سەلبىي ۋە پاسكىنا كېسەلدىن ئىبارەت بولغان بىر ئىللەتنىچۇ خالىيچۇ قىلىدۇ. بۇنىڭكى مەنپەئەتى نېمە ئۇ؟ ناھايىتى نېمە؟ ياخشى. بۇ تەزكىيەتۇن نەپسچۇ بولىدىغان گەپ. نەپسىمىزنى قانداقكى، مانا بىزنىڭكى بەدىنىمىزنى بىر قانچە كۈن، مانا ھەتتا بىر كۈننىڭ ئىچىدە بىر قانچە قېتىم تازىلاپ تۇرمىساق بولمىغاندەك، بىزنىڭكى روھىيىتىمىزنىمۇ مانا داۋاملىق مۇشۇنداق نېمە قىلىشىمىز كېرەك؟ زىكىر، تەسبىھ، تەھەججۇد، نەپلى ناماز دېگەندەك تۆۋبە، ئىستىغپار ئېيتىش ئارقىلىق قۇرئان ۋە ئىلىم ئۆگىنىش ۋە ئۆگىتىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلىش ئارقىلىق نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۆزىمىزنىڭكى نەپسىنى داۋاملىق پاكىزلاپ تۇرۇش كېرەك. پاكىزلىمىسەك بولمايدۇ. پاكىزلىمىسەك، بۇ بولمايدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن پاكىزلايدىغان بىردىنبىر سوپۇن نېمە؟ مانا ئىسلام دىنىمىز كۆرسەتكەن، قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللاھدا كۆرسەتكەن شۇ ئەمەللەرنىچۇ قىلىش. مانا جايىدا قىلىش، داۋاملىق ئاللانى ئەسلەش، زىكىر قىلىش، نامازنى ۋاقتىدا ئوقۇش، نەپلى ناماز ئوقۇش، زىكىر تەسبىھ قىلىش، خەير ئېھسان قىلىش، ياخشى گەپ قىلىش، ياخشى ساۋاب ئىشلارنى قىلىش. بۇ بىزنىڭكى مەنىۋىيىتىمىز بېيىتىدۇ، ھەم پاكىزلايدۇ، ھەم بىزگە رەسمىي مەنپەئەتلىك ئىشچۇ ئېلىپ كېلىدۇ. بۇنىڭكى مانا بۇ ھېلىقى نەپلى ئىبادەتلەرنىڭكى مانا مەنپەئەتى ناھايىتى نېمە ئۇ؟ جىق. بۇنىڭكى سەۋەبىدە شۇڭا مانا زىكىر تەسبىھ، زاھىدلار مانا ئاساس قىلغان زاھىد تەركى دۇنيا دېگەندەك مانا مۇشۇ ئىشلار كېلىپچۇ چىققان. بۇنىڭكى ئەمدى ھەددىدىن زىيادە ئېشىپ كەتكەن تەرىپىچۇ بار. بولمىسا بۇنىڭ تەسەۋۋۇپنىڭكى نېمىسى بەك نېمە ئۇ؟ ياخشى. مانا ئۆزىمىزنىڭكى بۇ ئىشنى قىلىشتا، ئۆزىمىزنىڭكى مانا قورسىقىنى بېقىش، بالا-ۋاقىلىرىمىزنى بېقىش، ئائىلىمىزنى بېقىش بۇ ۋاجىپ. بۇ پەرز. مانا بۇنى تاشلاپ قويۇپ، ئۇنى قىلىشقىچۇ بولمايدۇ. مانا بۇنىڭغا ئەگەر تەسىر قىلىپ قالسا، بىز، مەن ئۆزۈمنى باقىمەن ھالال كەسىپ بىلەن، ھالال كەسىپ بىلەن بالا-ۋاقىمنى باقىمەن، مېنى مەجبۇر قىپتىكەن دېسەك، بىز مۇشۇنى قىلىش ئارقىلىق نىيىتىمىزنى مۇشۇنداق قىلغان بولساق، ھەر قانداق ماڭغان تىجارەت، ئىشلىگەن ھەر قانداق ئىشقا ئاللا تائالا ھەر ماڭغان قەدەم، ھەر تىنغان تىنىققا قارىتا تارتىپ ھەممىسىگە ئاللا ساۋابچۇ بېرىدۇ. بۇمۇ بىر نېمە بولىدۇ؟ نەپلى ئىبادەتچۇ بولىدۇ. ئىننەمەل ئەمالۇ بىننىيات. شۇ ھەر قانداق قىلغان ئىشىمىزنىڭ ئۆزىنى بىز نىيىتىمىزگە ئاساسەن قىلساق. مەسىلەن، دۇكان ئاچتىم. نېمە ئۈچۈن؟ ھالال كەسىپ تاپاي. يالغانچىلىق قىلىپ، ئالداپ ئۇنداق قىلماي. مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۆزۈمنى، بالا-ۋاقامنى مۇشۇنداق بېقىپ، پاكىز، ھالال، مۇشۇنداق يول بىلەن كېتىپ قالاي دېسەك، مانا بىزگە ئاللا نېمە بېرىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ساۋاب بېرىدۇ. بۇ نەپلىچۇ ئىبادەت بولغان بولىدۇ. مانا ئاللا تائالا بىز مۇشۇنداق نەپلى ئىبادەتنى مانا ئۆز جايىدا قىلىشقا، نەپسىمىزنى پاكىزلەشكە ئاللا تائالا مۇشۇ زىكىر، تەسبىھ، مانا قۇرئان ئوقۇش، ئوقۇتۇش، دەرس ئوقۇش، ئوقۇتۇش دېگەندەك مۇشۇنداق نەپلى ئىبادەت قىلىشقا ئاللا تائالا مۇۋەپپەق قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.